أمعديخا لبيدا كيف كاردي كاني يا مسجنك يسوس رداكني لبيريخا دكيف كاني يا مسجنك يسوس بتحكني كندايكم تساجيركم هاليلويا كندايكم أفتعقمي كسانكم أداكم كتلعلو خلهم كنداي بتحكم هاليلويا حنت خفتم زتبصحي أنا هاليلويا أساجير كني رهويري خا نزي مخالي أمعدي خا لبي حلي خا دقيف كني يا مسجنك يسوس بزحك لبي حلي خا دقيف كني يا مسجنك يسوس بزحك هاليلويا أساجير كني رهويري خا نزي مخالي أمعدي خا لبي حلي خا دقيف كني يا مسجنك يسوس بتحكني كبل كالخو إخا حايلي كبل كالخو صغح كبري كبل كالخو إخا حايلي كبل كالخو إخا عاقمي قول كوينوري أيو تعبي قبو قول كوينري أيو تعبي كرن لومي كرن زخنا زبلة كله قول يخون هاليلويا لومي زخبرنا زبلة أداونا نبو خنا الكلنا هاليلويا قول كوينري أيو تعبي كرن قول كوينري أيو تعبي كرن هاليلويا هاليلويا أبكد منا كرن زخونا نجر لومي قول يخون نبلا لنا هاليلويا قول يخون هاليلويا قول يخون هاليلويا بجيتها بيسوع كريستوس كبرون سوم يخون هاليلويا كم سلز خوان እግዚአብሔር حجها حد ነገር ይልና ህንጽሊና كبرون سومو هاليلويا يسوس ريلا باديانا ما برادالا باغاندو أطوار وجنا أبكدمي أملاح نمفرس صنوع عدتات برتو ينبر سجاوي أيكونن بوها حسابات مسفلتة أملاح نزت على العزبلة نجر كله النفرسنا كله أمره نمزاس كروسوس انتين قبرو لنا نمار خول لنا كبرنا سوما يخون لومي انتي كنبلينا انتي مسفلتة أملاح زت عرر العزبلة أبهوتنا بجيتها بيسوع كروسوس ميفرس كنبلينا أطوار ديابلوس كنفرسينا بجيتها بيسوع كروسوس نكريستيانات أجارهم زحزة أبزا ساعة زيا حجي بجيتها بيسوع كروسوس سم لغاق من قدام لغاق بجيتها بيسوع كروسوس مكلت عفيخون مكلت عفيخون بجيتها بيسوع كروسوس نبيتها بأم كمتو مكلت عفيخون بجيتها بيسوع كروسوس مخرخا نفرسولنا أجندة خا نفرسولنا حساب خا نفرسولنا بجيتها بيسوع سم يفرس بيسوع كروسوس سم بشيم يسوع يفرس أجار قدسان يفتح بجيتها بيسوع كروسوس نبيتها بأم كمتو قويتها خمزينو أبيتها بي كلو دو قدي أيكونن لومي أبيتها بأم كلو قدي هاليلويا قال بأم كسمعو قدي بجيتها بيسوع كروسوس مفتاح يكون بجيتها بيسوع كروسوس مفتاح يكون
بجيتها بيسوع كريستوس بشيم يسوع كريستوس الفرس يكون كم زلنا خاخن صلينا بجيتها بيسوع كريستوس هاليلويا انتيلو اتي ببزح تأثير زنبرة ود أملاخ بجيزي ودوخت فنا متها أترخص منفسي له رخصات زخون منافس تكنو قومنا بجيتها بيسوع كريستوس بجيتها بيسوع كريستوس رخصات زقبرو منافستي بجيتها بيسوع كريستوس حمام زبلة بيسوع كريستوس نعلي لنا بجيتها بيسوع كريستوس إذا رخصات منافستي زيهم بجيتها بيسوع كريستوس كم من قدنا كبوتنا كبابينا بيسوع ينقلون بالعلنا زت نقلوا يخنوا بجيتها بيسوع كريستوس حمام زبلة ينقل حمام زبلة ينقل نعخا زي خبر زبلة ينقل ود أملاخ نسخة جنا بزبيت زكت كبر بجيتها بيسوع كريستوس نتقلي على ود أملاخ نسخة جن بينها اختر رأي بأقود أختت فأنا متيخا خمس بالوخا بجيتها بيسوع كريستوس بيسوع كريستوس እግዚአብሔር አምላኬ ንዓኻ ምስ ፍልጠትካ ዝጻረር ዘበለ ኩሉ ሓሳብ ኣብ ትሕቲ እግርኻ እንደርብዮ ኣለና ኩሉ ሓሳብ እግዚአብሔር አምላኬ አእምሮና ኩሉ ንስኻ ተቋጻጽሮ ስጋና ንስኻ ተቋጻጽሮ ነፍስና መንፈስና ኩልንትናና ንስኻ ተቋጻጽሮ ንዓኻ ንህበካ ኣለና ኣብ ሓሳባትና ዘሎ ኩሉ ንዓኻ ይሕሊፍና ንህበካ ኣለና ንስኻ ዓቢ አምላኽ ንስኻ ስልጡን አምላኽ ኢኻሞ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ነመስግነካ ሰዓትና ስለዝኣኸለ እግዚአብሔር አምላኬ ሕጂኻ ዝተረፈ ሰዓታት ናይ ምስጋና ናይ አምልኾ ጊዜና ንስኻ ተቋጻጽሮ ናይ ቃል አምላኽና ንስኻ ተቋጻጽሮ ብኡኡ ንስኻ ተዛረበና ብኡኡ ንስኻ ሓሊፍካ ብጽሕና ነገር ኩሉ ንዓኻ ንመንፈስካ ይሕሊፍና ንህብ በኢየሱስ ስም አሜን بزنك هذي مسكانة حزنا أبكمها قريبنا لنا እግዚአብሔር አቦ ሃሌሉያ ስለ ሁሉ ነገር ሽምካይ ባረክ እግዚአብሔር አቦ እግዚአብሔር ንስኻ በመንፈስካ ትግልገል አምላኽ ኢኻ ሞጎይታ መንፈስካ ልእኽካ አገልግለና እግዚአብሔር ንህዝብኻ አገልግሎ ጎይታ ሃሌሉያ ኩሉ ካባኻ ኩሉ በአኻ ኩሉ ንዓኻ እግዚአብሔር አቦ ሞ ሃሌሉያ አባና ኾንካ ዘምር መንፈስ ቅዱስ ሃሌሉያ አቦ ተንክፈና ለው ማዓልታ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ተመስገን ስለ ሁሉ ነገር ተመስገን ንባርኽካ ሎና ንባርኽካ ሎና ኢየሱስ በዓል ናዝሬት ንጉስ ኢየሱስ ዘለዓለማዊ ንጉስ ኢየሱስ በዓል ናዝሬት ቅዱስ ኢየሱስ ዘለዓለማዊ ንጉስ ኢየሱስ በዓል ናዝሬት ቅዱስ ኢየሱስ
ዘለዓለማዊ ንጉስ ሃሌሉያ አባኻ እውከላለሁ ሕይወተይ ይህበካለሁ አባኻ እውከላለሁ ሕይወተይ ይህበካለሁ ኢየሱስ ኦ ኢየሱስ በዓል ናዝሬት ንጉስ ኦ ኢየሱስ ዘለዓለማዊ ቅዱስ ኢየሱስ ኦ ኢየሱስ በዓል ናዝሬት ንጉስ ኦ ኢየሱስ ዘለዓለማዊ ቅዱስ አባኻ እውከላለሁ ሕይወተይ ይህበካለሁ አባኻ እውከላለሁ ሕይወተይ ይህበካለሁ ሃሌሉያ ኢየሱሰይ ሃሌሉያ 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 ኢየሱስ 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 ሃሌሉያ አቦ ጎይታ ንባርኸካ ኣለና ስለዝግባአካ ዓብ ስለዝኾንካ ይግባአካ ስለዝኾነ እግዚአብሔር አምላኸይ ተመስገን ተመስገን አፍኩም ከፊትኩም እስከ ሃሌሉያ ተመስገን ጎይታ በልዋ ሃሌሉያ አፍኩም ከፊትኩም ሃሌሉያ ተመስገን ሎሚ ተመስገን ጽባሕ ተመስገን ድሕሪ ጽባሕ ተመስገን ብነገር ኩሉ ተመስገን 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 ሓደ ክልተ ኢለ ስራሕ አምላኸይ ክጽብጽቦ ጀመርኩ ሓደ ክልተ ኢለ ስራሕ አምላኸይ ክጽብጽቦ ጀመርኩ ግን አይወዳክዎን ብምስጋና ልበይ ተመላኩ አሜን ብምስጋና ልበይ ተመላኩ ብምስጋና ልበይ ተመላኩ አሜን ብምስጋና ልበይ ተመላኩ ሓደ ክልተ ኢለ ስራሕ አምላኸይ ክጽብጽቦ ጀመርኩ ሓደ ክልተ ኢለ ስራሕ አምላኸይ ክጽብጽቦ ጀመርኩ ግን አይወዳክዎን ብምስጋና ልበይ ተመላኩ አሜን ብምስጋና ልበይ ተመላኩ ብምስጋና ልበይ ተመላኩ አሜን ብምስጋና ልበይ ተመላኩ ሃሌሉያ ሃሌሉያ አቦ ጎይታ ተመስገን እግዚአብሔር ተመስገን ስለ ሁሉ ነገር ተመስገን እግዚአብሔር ካብ መንፈስ ቅዱስ ተዘይ ኮይኑስ ኢየሱስ ጎይታ ይኽብል ዝኽእል ማንም የለን ኢልካ ጎይታ ስለዚ ካብ መንፈስካ ስለተላዕለ ጎይታ ደው ኢልና ንዝምር ኣለና ሃሌሉያ እቲ አባ አቦይሉ አባና ኮይኑ ዝጽሊ ሃሌሉያ አባና ስለዘሎ ንሽምካ ንባርኾ ኣለና እግዚአብሔር አምላኸይ ካብ ርእስና ወላ ሓደ ጽቡቕ ከም ዘየለ ኣዝና ፈሊጥና ኣለና ጎይታ ኩሉ እቲ ኣብ ህይወትና ዘሎ ጽቡቕ ካባኻ ተላዕለ እዩ ጎይታ ንባርኸካ ኣለና
መንፈስካ ምዝመልአኒ ንኹነታተይ ወትሩ ይገዝኦ ኣይከብደንን እዩ ነገራተይ ምሳይ ተለኻ መድኃኒት እዩ ነዛ ነፍሰይ ህልውናኻ ሓሉ እምበር ምሳይ ንኩሉ ጊዜ ክብርኻ ይግዛእ ኣብ ልዕለይ ኣነ ተድቤ ሓሉ እምበር ምሳይ ንኩሉ ጊዜ ክብርኻ ይግዛእ ኣብ ልዕለይ ኣነ ተድቤ ህልውናኻ እንተሎ ኩሉ ነገረይ ርስዖ መንፈስካ ምዝመልአኒ ንኹነታተይ ወትሩ ይገዝኦ ኣይከብደንን እዩ ነገራተይ ምሳይ ተለኻ መድኃኒት እዩ ነዛ ነፍሰይ ህልውናኻ ሓሉ እምበር ምሳይ ንኩሉ ጊዜ ክብርኻ ይግዛእ ኣብ ልዕለይ ኣነ ተድቤ ሓሉ እምበር ምሳይ ንኩሉ ጊዜ ክብርኻ ይግዛእ ኣብ ልዕለይ ኣነ ተድቤ ናይ ሓጎስ ጽጋብ እዩ ምቕራብ ቅድሜኻ ትርጉም ኣለዎ ናብራ ምሳኻ ሕይወት ጥዑም እዩ ትሕቲ ጽላልካ እናሰገድኩ ንዓኻ ናምለኹኻ ሕይወት ጥዑም እዩ ትሕቲ ጽላልካ እናሰገድኩ ንዓኻ ናምለኹኻ ሃሌሉያ ኢየሱስ we love you Jesus hallelujah we love you so much Father God we love you Jesus hallelujah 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 ውፃእ ዘይመፀካ ህላውነትካ እግዚኣብሔር ሓንሳዕ ምስዓተኻዮ ሓንሳዕ ምስ ጠሓልካ ውፃእ ዘይመፀካ ህልውናኻ ጎይታ ሃሌሉያ ሎማዓንቲ ንዓና ኣጐልብበና ጎይታ ሃሌሉያ ሃሌሉያ ንዓና ኣብዚ ምንባር ይሕሸና ዘብል ናትካ ህላውነት ናትካ ክብሪ ምርኣይ ይኹነልና ጎይታ እግዚኣብሔር ምፍጣርካ ዘርስዕ ናብራኻ ህይወትካ ዘርስዕ ናትካ ህላውነት ኣቦ ንደልዮ ኣለና ሎማዓንቲ ከባቢና ዘርስዕ ህልውናኻ እንተሎ ኩሉ ነገረይ ርስዖ መንፈስካ ምዝመልአኒ ንኹነታተይ ወትሩ ይገዝኦ ኣይከብደንን እዩ ነገራተይ ምሳይ ተለኻ መድኃኒት እዩ ነዛ ነፍሰይ ህልውናኻ ሓሉ እምበር ምሳይ ንኩሉ ጊዜ ክብርኻ ይግዛእ ኣብ ልዕለይ ኣነ ተድቤ ሓሉ እምበር ምሳይ ንኩሉ ጊዜ ክብርኻ ይግዛእ ኣብ ልዕለይ ኣነ ተድቤ ህልውናኻ እንተሎ ኩሉ ነገረይ ርስዖ መንፈስካ ምዝመልዓኒ ንኹነታተይ ወትሩ ይገዝኦ ኣይከብደንን እዩ ነገራተይ ምሳይ ተለኻ መድኃኒት እዩ ነዛ ነፍሰይ ህልውናኻ ሓሉ እምበር ምሳይ ንኩሉ ጊዜ ክብርኻ ይግዛእ ኣብ ልዕለይ ኣነ ተድቤ ሓሉ እምበር ምሳይ ንኩሉ ጊዜ ክብርኻ ይግዛእ ኣብ ልዕለይ ኣነ ተድቤ ህልውናኻ እንተሎ ኩሉ ነገረይ ርስዖ መንፈስካ ምዝመልአኒ ንኹነታተይ ወትሩ ይገዝኦ ኣይከብደንን እዩ ነገራተይ ምሳይ ተለኻ መድኃኒት እዩ ነዛ ነፍሰይ ህልውናኻ ሓሉ እምበር ምሳይ ንኩሉ ጊዜ
كبرك يكزاب علي أنا تدبي حلم برمساي كل جزء كبرك يكزاب علي أنا تدبي حلم برمساي كل جزء كبرك يكزاب علي أنا تدبي حاجو تقاب يوم مغرب قدميخا ترقم اللو نبرا مساخا هيوة عميو تحت تلاكا الناس قدكو نعخا نملكوخا هيوة عميو تحت تلاكا الناس قدكو نعخا نملكوخا ناي حاجو تقاب يوم مغرب كنميخا ترقم اللو نبرا مساخا هيوة عميو تحت تلالكا الناس قدكو نعخا ندملكوخا هيوة عميو تحت تلالكا الناس قدكو نعخا ندملكوخا عبتعت خنافكا تخليلي كله كحلفو بحالتنا براك يتلالف ملك خيبو عبد بخا عبشخخا أو علني نبزع عرفلو ما هيود اون مرحني ناي نفسي هلعات ناي نفسي تلي عم هلاوكا يوزلو كله خالي ناي نفسي هلعات ناي نفسي تلي عم هلاوكا يوزلو كله خالي ناي نفسي هدعات ناي نفسي تلي عم هلاوكا يوزلو كله خالي لو حدكا كقدمي مزحل موقس كبر خان نبراي مزول طعمي هوات كل جزي عواتي قسي مساخاوتي طعمي هوات كل جزي عواتي قدمي مساخاوتي كله لو حدكا كقدمي مزحلف موقس كبر خان أبراي زغول عمي وات كل جزي عودي قدمي طعمي هوات كل جزي عودي قدمي مساخاوتي طعمي هوات كل جزي عواتي قدمي مساخاوتي هلونا خاتلو كل نجري يرسعو منفس كامز ملعني نخونتاتي وترو يقطعو عيكبدن اليو نجراتي مسايت اللخا مدرانيتيو نزا نفسي هلونا خا هلو برمساي كل جزي كبر خايزا علي أنا تربي هلو برمساي كل جزي
خايزة أبلعلي أنا هلونا تلو كل نجري رسعو منفس كامزمل عنين خونتاتي وترو يقطعو عي كبدن اليو نجراتي مسايت اللخا مدحانيتيو نزا نفسي هلونا حلوم برمساي كل جزي كبر خايزة علي أنا تدبي حلوم برمساي كل جزي كبر خايزة علي أنا تدبي عم تحط خنافكا تخلي كله حلفو بحاليت نبرا كي تلالف ملك خيهبو أبدن بخا أبشخخا أبعلني نابزع عفلو ما هو والمرحني ناي نفسي هدعات ناي نفسي تلي عمه اللوكاي يسلو كله خالي ناي نفسي هدعات ناي نفسي تلي عمه اللوكاي يسلو كله خالي ناي نفسي هدعات ناي نفسي تلي عمه اللوكاي يسلو كله خالي هلو النخات هلو كله نقري يرسعو منفس كامزمل عنين وخونتاتي وترو يقطعو عي كبدن اليو نقراتي مسايت اللخان مدحانيتيو نزا نفسي هلونا حلوم برمساي كل جزي كبر خايزة أبلعلي أنا تدبي حلوم برمساي كل جزي كبر خايزة أبلعلي أنا تدبي يسوع عين ماي مجي برختي مجي سلامي مجي طبق فري عين ماي مجي برختي مجي سلامي مجي طبق فري نسخايخا أملاخي نسخايخا أملاخي نسخايخا أملاخي نسخايخا أملاخي مجي بلو هاليلويا مجي عين ماي مجي برختي مجي سلامي مجي طبق فري مجي عين ماي مجي برختي مجي سلامي مجي طبق فري نسخايخا أملاخي نسخايخا أملاخي نسخايخا أملاخي نسخايخا أملاخي نسخايخا أملاخي نسخايخا أملاخي مجي بلوسك هاليلويا مجي عين ماي مجي برختي مجي سلامي مجي طبق فري مجي عين ماي مجي برختي مجي سلامي مجي طبق فري نسخايخا أملاخي نسخايخا أملاخي نسخايخا أملاخي نسخايخا أملاخي وعد متدرك تخوني عينك
ምንጨይ ብሩኽ ወትሩኻ ምፍራይ ኣየቋርፅ ዘላለም ሕይወት ፈልፋሊ ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእኔ ንዘለዓለመይ ዋዒ በሎ ሃሌሉያ ዋዒ ተመፀ ደርቂ ተኾነ ኣየድክርን ምንጨይ ብሩኽ ወትሩኻ ምፍራይ ኣየቋርፅ ዘላለም ሕይወት ፈልፋሊ ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእኔ ንዘለዓለመይ ሱረይ ሰዲደ ዋዕል ተመፀ ደርቂ ተኾነ ኣይድክርን ምንጨይ ብሩኽ ወትሩኻ ምፍራይ ኣየቋርፅን ዘለዓለም ሕይወት ፈልፋሊ ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእኔ ንዘለዓለመይ ሱረይ ሰዲደ ዋዕል ተመፀ ደርቂ ተኾነ ኣይድክርን ምንጨይ ብሩኽ ወትሩኻ ምፍራይ ኣየቋርፅን ዘለዓለም ሕይወት ፈልፋሊ ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእኔ ንዘለዓለመይ ሱረይ ሰዲደ ዘለዓለም ሕይወት ፈልፋሊ ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእኔ ንዘለዓለመይ ሱረይ ሰዲደ ዘለዓለም ሕይወት ፈልፋሊ ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእኔ ንዘለዓለመይ ሱረይ ሰዲደ ኢየሱስ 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 ምንጨይ ጽቡቐይ ኢየሱስ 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 ምንጭ ሰላመይ ኢየሱስ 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 ምንጭ በረኸተይ ኢየሱስ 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 ምንጭ ሰላመይ ኢየሱስ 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 ምንጭ ሰላመይ ኢየሱስ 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 ምንጭ በረኸተይ ኢየሱስ እግዚአብሔር ወትሩ ምእማን ሓለፍ ኣለዎ ኣብ ትሕቲ ኽናፉ ዓሪፍካ ምንባር ነዚ ፈሊጠ ብምሉእ ልበይ ተወኪለዮ ኣየሕፈረንን ዕብዲ ምድሓነይ ኮይኑ ርአዮ ብፅና እዩ ኣብ እግዚአብሔር ወትሩ ምእማን ዝመስሎ የለን ኣብ ትሕቲ ኽናፉ ዓሪፍካ ምንባር ነዚ ፈሊጠ ብምሉእ ልበይ ተወጊዐዮ ኣይሕበረንን ኣቦ ኾይኑኒ ብዓይነ ርአዮ ብፅና እዩ ኣብ እግዚአብሔር ወትሩ ምእማን ዝመስሎ የለን ኣብ ትሕቲ ኽናፉ ዓሪፍካ ምንባር ነዚ ፈሊጠ ብምሉእ ልበይ ተወኪለዮ ኣይሕፈረንን ዕብዲ ምድሓነይ ኮይኑ ርአዮ ብፅና እዩ ኣብ እግዚአብሔር ወትሩ ምእማን ዝመስሎ የለን ኣብ ትሕቲ ኽናፉ ዓሪፍካ ምንባር ነዚ ፈሊጠ ብምሉእ ልበይ ተወኪለዮ ኣይሕፈረንን ዕብዲ ምድሓነይ ኮይኑ ርአዮ ብፅና እዩ ኣብ እግዚአብሔር ወትሩ ምእማን ዝመስሎ የለን ኣብ ትሕቲ ኽናፉ ዓሪፍካ ምንባር ነዚ ፈሊጠ ብምሉእ ልበይ ተወኪለዮ ኣይሕፈረንን ዕብዲ ምድሓነይ ኮይኑ ርአዮ ብፅና እዩ ኣብ እግዚአብሔር ወትሩ ምእማን
ዝመስሎ የለን ኣብ ትሕቲ ኽናፉ ዓሪፍካ ምንባር ነዚ ፈሊጠን ብምሉእ ልበይ ተወኪለዮ ኣየሕፈረንን ዕርዲ ምድሓነይ ኮይኑ ርእዮ ኢየሱስ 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 ምንጭ ጽቡቕ ፍረይ ኢየሱስ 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 ምንጭ ሰላመይ ኢየሱስ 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 ምንጭ በረከተይ ኢየሱስ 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 ምንጭ ጽቡቕ ፍረይ ኢየሱስ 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 ምንጭ ሰላመይ ኢየሱስ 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 ምንጭ በረከተይ ኢየሱስ ዋዕተ መጸ ደርቅ ተኾነ ኣየደክርን ምንጨይ ብሩኽ ወትሩኻ ምፍራይ ኣየቋርፅን ዘለዓለም ሕይወት መድፋል ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእን ንዘለዓለመይ ሱረይ ሰዲደ ዋዕተ መጸ ደርቅ ተኾነ ኣይድክርን ምንጨይ ብሩኽ ወትሩኻ ምፍራይ ኣየቋርፅን ዘለዓለም ሕይወት መድፋል ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእን ንዘለዓለመይ ሱረይ ሰዲደ ዘለዓለም ሕይወት ፈልፋሊ ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእን ንዘለዓለመይ ሱረይ ሰዲደ ዘለዓለም ሕይወት ፈልፋሊ ዒላ ኢየሱስ ረኺበ ኣይሰግእን ንዘለዓለመይ ሱረይ ሰዲደ ኢየሱስ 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 ምንጭ ጽቡቕ ፍረይ ኢየሱስ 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 ምንጭ ሰላመይ ኢየሱስ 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 بلوا هاليلويا من عين ما يخاوي تبلوا هاليلويا كل أبا خلو بلوا بك هاليلويا كل تزيل يسوع الله آمين يسوع قويتايو هاليلويا نجارات كم حسب كاي تزيل كيدو يسوع الله آمين يسوع كلهم بخلون زخون يسوع ود أملاخ هاليلويا يسوع الله هاليلويا آمين نسو الله هاليلويا نسو هياوي آمين يسوع قويتايو هاليلويا قويتا نبارخك لنا هاليلويا عبد الله ونتك اغزيابي كننصافف هاليلويا ندل لنا اغزيابير لعلو خناتات زملالس هلاونتك منفس قدوس يسوع يسوع هالو هاليلويا حواتي يسوع قويتا امين اغزيابير سي ننوح سنتايلو مركب سراح مسبولوسي هاليلويا كابت زغرم نغير سنتاي غيرو كله غيرو كوبا قلو بزغبرو بزي قطران لمطوغ لمسبولوس حنت نغير زي غبرلا زغرمني انس مزوري غبرلا انستير سومش تمركب عباي مركب تاكلسي
استيرسوس قبل الله يبولون بقى هاليلويا نبي مخدنا እግዚአብሔር بقى هاليلويا نو انت خبري بقى تزاز عمله حفتا مركب كنسافف بقى نسون صدرون هاليلويا خنسافف يصوعوا እግዚአብሔር هاليلويا كندي غزي يوسد بزي قدس بقى خنسافف 4 معلتن ليتن زناب زنيبو حقي هاليلويا يسوس غويتايو سلازي እግዚአብሔር هاليلويا حواتي بقى عفت هلاونتك خنسافف امين كم يزدلينا بقى هاليلويا نابي ندعي نابي معاس ايفلطن بقى እግዚአብሔር ከተንሳፍፍ ሰይልክ አንሳፍፍ ጽልካ በቃ معاس كم زبصحكا بقى ناتكا ጉዳይ አይኮነን ጊዜን ማዓልቱን ሲ በቃ ክትፈልጡ ሲ ናታትኩም አይኮነን ይልዎምሽ ኢየሱስ እንደቅ መዛሙርቱ በቃ መዘወሪ አይነበራንታ አባይ መርከብሲ በቃ አይነበራን ስቴርሶ በቃ ሃሌሉያ ዘገርም እኮዩ ኢየሱስ ጎይታዩ ስለዚህ ንሕና ኸምኡ ታመርከብና ንኢየሱስ ሂብና በቃ በጥንበል ሃሌሉያ ንሱ ኸመይ ከም ዝገብሮ ይኽእለሉ አሜን ንሱ ናበይ ከም ዝወስደና ንሱ በዓል ይፈልጥ ሃሌሉያ ስለዚህ ኢየሱስ ተሎም ሰሓ እኹል ሃሌሉያ تزيله زرقن تزيله يسوس جنالله هاليلويا أفتح مركبك يسوس هالله هاليلويا يسوس قويتايو هاليلويا كله تزيله يسوس هالله هزبا أملا هاليلويا راما سيكاتولو موشيلي بيكانتا كله تزيله يسوس هالله كله تزيله يسوس هالله كله تزيلو يسوس علو كله تزيلو يسوس علو والحد تزيلو يسوس علو والحد تزيلو يسوس علو والحد تزيلو يسوس علو والحد تزيلو يسوس علو يسوس علو أتناوتني هاليلويا أجوها حزب أملاك هاليلويا من تسمو خبل خقبرو هاليلويا من تسمو خبل بمجد صدقي مرحني لو هاليلويا قويتا تمسجن زيابير زختامات كيكم عيك حد قاكم نيزبلنا يسوس ود أملاح شمكاي يبارخ كله تزيلو يسوس هالو كله تزيلو يسوس هالو هاليلويا قويتا هاليلويا سلازي إمنتنا أب قويتا أمين يسوس قويتا يو يسوس كريستوس ودهيا وأملاخيو كنبارو خوينا هاليلويا مالسنا هاليلويا كنبارو خوينا حزب أملا هاليلويا هاليلويا عيسقلني مسن قويا بعبل ندابلنا خنزمرينا هاليلويا بقى نتي بقى أقولك غرفوندو لومي عيتخيد ندو زبلكا بقى عيتزمرلو ندو زبلكا لو ما انتي نو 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 نسو علو خزمريا أقولك أيك قارص أني انت عيو خي خصانحو نغويتا هاليلويا انت أقولك كوي خصانحو بقى حن بلوينا هاليلويا
بقلن مسقو يابعون أيوردن كابديكو غرن أملاح دانيل اللو بساي أيبدلن مسكانا أيبدلن مسوات مسكانا بزري أزبلة أيفرهني بزر سمعو دمتي أيسقني كسكسي عالم قالوا عيزي بوتا بسوية أي حادقني بزري أزبلة أيفرهني بزر سمعو دمتي أيسقني كسكسي عالم قالوا عيزي بوتا بسوية هاليلويا مسكاراي الانتاي شبشباي عملو خوي مسكاناي الانتاي شبشباي عملو خوي مسكاناي الانتاي مسكاناي الانتاي مسكاناي الانتاي شبشباي عملو خوي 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 لمو كدلت فرغا كندي لمو كدلت معركا كندي لمو كدلت لوحكا كاوش تلبي مسكانا يبسعكا كندي لمو كدلت فرغا كندي لمو كدلت معركا كندي لمو كدلت لوحكا كاوش تلبي مسكانا يبسعكا مسكانايخا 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 مزموريخا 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 سلاميخا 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 زخدني مسكانايخا عبتي توقتني مسكانايخا عبتي كودا كلو مسكانايخا عبتي زرخبلو مسكانايخا عبتي زخدني مسكانايخا عبتي زفوقسني مسكانايخا
ምስጋና ኢኻ ምስጋና ኢኻ ምስጋና ኢኻ ምስጋና ኢኻ እልልታ ኢኻ እልልታ ኢኻ እልልታ ኢኻ እልልታ ኢኻ ኣብቲ ክውዳእ ከሎ ምስጋና ኢኻ ኣብቲ ዝረኽበሉ ምስጋና ኢኻ ኣብቲ ዝኸብደኒ ምስጋና ኢኻ ኣብቲ ዝፈኽሰኒ ምስጋና ኢኻ ኣብቲ ክውዳእ ከሎ ምስጋና ኢኻ ኣብቲ ዝረኽበሉ ምስጋና ኢኻ ኣብቲ ዝኸብደኒ ምስጋና ኢኻ ኣብቲ ዝፈኽሰኒ ምስጋና ኢኻ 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 መዝሙረ ኢኻ መዝሙረ ኢኻ መዝሙረ ኢኻ መዝሙረ ኢኻ ኣብቲ ክውዳእ ከሎ ምስጋና ኢኻ ኣብቲ ዝረኽበሉ ምስጋና ኢኻ ኣብቲ ዝኸብደኒ ምስጋና ኢኻ ኣብቲ ዝፈኽሰኒ ምስጋና ኢኻ ኣብቲ ክውዳእ ከሎ ምስጋና ኢኻ ኣብቲ ዝረኽበሉ ምስጋና ኢኻ ኣብቲ ዝኸብደኒ ምስጋና ኢኻ ኣብቲ ዝፈኽሰኒ ምስጋና ኢኻ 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 ሃሌሉያ ምስጋና ኢኻ ኢየሱስ ሃሌሉያ ኣብቲ ክውዳእ ከሎ ምስጋና ኢኻ ኣብቲ ዝረኽበሉ ምስጋና ኢኻ ኣብቲ ዝኸብደኒ ምስጋና ሃሌሉያ ሎሚ ክፈርስ ነገር ኣሎ ሃሌሉያ ያሪኮ ክፈርስ እዩ ሃሌሉያ ክብደት ክወድቕ ኢሎም መዓንቲ ሃሌሉያ ሓዘን ክወድቕ ኢሎም መዓንቲ ጓሂ ክስበር ኢሎም መዓንቲ ሃሌሉያ ዝስበር ነገር ኣሎ ሎ መዓንቲ በልዎ ኣብቲ ዝፈኽሰኒ ምስጋና ኢኻ ኣብቲ ክውዳእ ከሎ ምስጋና ኢኻ ኣብቲ ዝረኽበሉ ምስጋና ኢኻ ኣብቲ ዝኸብደኒ ምስጋና ኢኻ ኣብቲ ዝፈኽሰኒ ምስጋና ኢኻ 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 መዝሙረ ኢኻ መዝሙረ ኢኻ መዝሙረ ኢኻ መዝሙረ ኢኻ ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን ጌታ ሃሌሉያ እንታይ ክብሌ እንታይ ክብሌ ኢየሱሰይ እንታይ ክብሌ ክበር ከይበልኩኻ ክቡር ኢኻ ንገስ ከይበልኩኻ ንጉስ ኢኻ ትውሃብ ከይህበካ ትልበን ኣይትውሃብ እንታይ ትገልጾ ምሕረትካ ኣለኹ ይዘምር ኣፍሜኻ ብምንታይ ክገልጾ ምሕረትካ ኣለኹ ይዘምር ብምንታይ ክገልጾ
እንታይ ክብሬ እንታይ ክብሬ ኢየሱስ እንታይ ክብሬ እንታይ ክብሬ ኣምላኽ እንታይ ክብሬ እንታይ ክብሬ ኢየሱስ እንታይ ክብሬ ክበር ከይበልኩኻ ክብሬኻ ክበር ከይበልኩኻ ክብሬኻ ዝወሃብ ከይህበካ ትህብበ ኣይትወሃብኻ ብምንታይ ክገልጾ ክበር ከይበልኩኻ ክቡሪኻ ንገስ ከይበልኩኻ ንጉሲኻ ዝውሃብ ከይህበካ ትህብበ ኣይትወሃቢኻ እንታይ ይገልጾ ምሕረትካ እንደሞየ ዘምር ብምንታይ ክገልጾ ምሕረትካ እንደሞየ ዘምር እንታይ ክብሬ ኣምላኽ እንታይ ክብሬ እንታይ ክብሬ ኢየሱስ እንታይ ክብሬ እንታይ ክብሬ ኣምላኽ እንታይ ክብሬ እንታይ ክብሬ ኢየሱስ እንታይ ክብሬ ክበር ከይበልኩኻ ክቡሪኻ ንገስ ከይበልኩኻ ንጉሲኻ ዝወሃብ ከይህበካ ትህብበ ኣይትወሃቢኻ ብምንታይ ክገልጾ ምሕረትካ እንደሆየ ዘምር እኒኻ ብምንታይ ክገልጾ ምሕረትካ እንደሆየ ዘምር እኒኻ ብምንታይ ክገልጾ ምሕረትካ እንደሆየ ዘምር እኒኻ ዓዚኻ ዓቢኻ ወላድርቲ ዘይብልካ ኢየሱስ ዙፋን መንግስትኻ ሓቂ ቅንዕና ዝኾነ ንስኻ ኢኻ ጎይታ ዓዚኻ ዓቢኻ መወዳድርቲ ዘይብልካ ኢየሱስ ዙፋን መንግስትኻ ሓቂ ቅንዕና ዝኾነ ንስኻ ኢኻ ጎይታ ሃሌሉያ አሜን እዚ ዝነብረ ዘለኹ ናብራ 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 እዚ ዘስተንፍሶ ዘለኹ ስንፋስ ስለዝሓለፍካለዩ በጃ ስለዝሞትካለ ኢየሱስ ስለዝሓለፍካለዩ በጃ ስለዝሞትካለ ኢየሱስ ስለዝሓለፍካለ
ክገብር ኣይክእልን ጉድ ወይኒ ኢየሱስኻ ጨንፈር ድማ እየ ኣነ ትርፊ ጸጋ ውህበት ጽድቂ ግን ተቐቢለ ኣብዚካኒ ገዚኤ ካብ መንፈስካ ዝተላዕለ ረዲካኒ ተረዲኤ ኣብ በሪኽ ታወቴ ሓዲስካኒ ተሓዲሰ ኣብ በሪኽ ታወቴ ብምድሓነይ ተሓቢሰ እምልኸካ የሱስ ተመሊሰ አስተማሪዬ ጣዕሚ ምንባር አነ መን ኢየሱስ አነ መን ኢየሱስ ባህል ብምድሓነይ ተሓቢሰ እምልኸካ ኢየሱስ ተመሊሰ አስተማሪዬ ጣዕሚ ምንባር አነ መን ኢየሱስ አነ መን ኢየሱስ ገለ ነገር ክገብር ኣይክእልን ጉድ ወይኒ ኢየሱስኻ ጭንፍር ድማ እየ ኣነ ትርፊ ጸጋ ውህበት ጽድቂ ግን ተቐቢለ ኣብዚካኒ ገዚኤ ካብ መንፈስካ ዝተላዕለ ረዲካኒ ተረዲኤ ኣብ በሪኻ ታወቴ ሓዲስካኒ ተሓዲሰ ኣብ በሪኽ ታወቴ ብምድሓነይ ተሓጊሰ ኣነ ኣስተማዒረዮ ጣዕሚ ምንባር ኣነ መን ኢየሱስ ኣነ መን ኢየሱስ ናብራ እዚ ዘስተንፍሶ ዘለኹ ስንፋስ ስለዝሓለፍካለዩ በጃ ስለዝሞትካለ ኢየሱስ ስለዝሓለፍካለዩ በጃ ስለዝሞትካለ ኢየሱስ ስለዝሓለፍካለዩ
بهجات لازموت كالي يسوس سلام زحلف كاليو بهجات لازموت كالي يسوس سلام زحلف كاليو بهجات لازموت كالي يسوس سلام زحلف كاليو بهجات لازموت كالي That's why na kon fatwa ka Jesus. Harnet habi hallelujah. ስለትና መስቀል ዋጋ ንባረኸካ ኣለና ስለቲ በተበጃይነትናት ካጎይታ አዚና ነመስግነካ አዚና ንፈትወካ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ስለ ዘሐለፍካ ለዩ በጃዝ ለዝሞት ካለ ኢየሱስ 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 እምልኸካ ግዝኣካ የዕብየካ ኣለኹ እምልኸካ ግዝኣካ የዕብየካ ኣለኹ ሃሌሉያ ስቃይ ትወረዱ መንፈስ ቅዱስ ምሳሌ አይደል ስለ ዝሓለፍካለዩ በጃዝ ለዝኮንካለ ኢየሱስ ዝሓለፍካለዩ በጃ ስለዝሞትካለ ኢየሱስ ስለ ዝሓለፍካለዩ በጃ ስለዝሓለፍካለዩ በጃ ስለዝሞትካለ ኢየሱስ እዚ ዝነብሮ ዘለኹ ናብራ እዚ ዘስተንፍሶ ዘለኹ እስትንፋስ ስለዝሓለፍካለዩ ስለዝሞትካለ ኢየሱስ ስለዝሓለፍካለዩ በጃ ስለዝሞትካለ ኢየሱስ ንገር ወስካ እዚ ዝነብሮ ዘለኹ ናብራ እዚ ዘስተንፍሶ ዘለኹ
ስለዝሓለፍካለዩ ብቻ ስለዝሞትካለይ ኢየሱስ ስለዝሓለፍካለዩ ብቻ ስለዝሞትካለይ እስከ ዋን ሞር ታይም ንገርዎ በጃኹም እዚ እኮ ታሪክ ኣይኮነን እዚ እኮ ተገብረ ነገር እዩ ናብራ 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 እዚ ዘስተንፍሶ ዘለኹ ስለዝሓለፍካለዩ ብቻ ስለዝሞትካለይ ኢየሱስ ስለዝሓለፍካለዩ ብቻ ስለዝሞትካለይ ኢየሱስ ብቻ ስለዝሞትካለይ ኢየሱስ እስከ ክብሪ ምፁ ሃሌሉያ ንክርስቶስ ወዲ ኣምላኽ ዕርቃኑ ሰማይ ምድር ሃሌሉያ ኣብ መንጎ ተሰቕለ እሱ በይኑ ሃሌሉያ እስከ ዋን ሞር ታይም ንክርስቶስ ወዲ ኣምላኽ እስከ ኣጣቕዑሉ ሃሌሉያ ሃሌሉያ ክብሪ ወሲዲ ሎሚ ሰይጣን ተሃሪም እዩ ማታካላላ ባላላ استمعوا راسكم 1 minute هاللويا تمسكن بالوسك ازي تشرش ازي منفسي اميغا تشرش يلن تكي يملي دلو ماشين يملي دلو السو ግን ባዕሉ ወሪዱ ኣብዚ አሞንጎና ድመላለስ ደሎ ናይ እግዚአብሔር መንፈስ ይባረኽ we love you እስከበልዋ መንፈስ ቅዱስ ንግዛ ካይና ናኽብረ ካይና እዚ ቤት ካይ ግዛአና ወረሰና ዘውረና ከምታናይ ነው መርከብ መዘወር ደነበራ እግዚአብሔር ስለዝውራይ نحن زورنا بلو نخدو نرقص أي الفلك الناس كزورنا أوصانا أتون أباقعي يوصل يأتون أكونن تدقى عن إيرو تقاسا خاسيو تقاسا خامسانا له قد ما خلتش عام ترى نيرو ديكونس ألو لومي እግዚአብሔር يذكرنا دلو فرق وانجيل توليدو نيرو أبزخا مويتو تنسيو ترى ديكونس كملسيو فرق وانجيل أين سبخنينا እግዚአብሔር ሙሉ ቀነ ድብለን ደሎ كملسي God is being real to me Jesus is being real to me real the end time is here the end time is here أتفلين إسكابلوا the end time is here أكونن حوادي كم زميرنا تسابينا ترى يكون وسوق كنقول كن حدر زيادة حتى لا كم خلص جمرك صحيح جسيد بدنا ندلو the end time is clearly here is here بدنا ندلو يمتع له كمان بزيد لعني قويتا خمس قريب من تسابينا عدم قليل أثر he's coming تقربوا هداتي أنا أقوله دخول سباق وحداته بدهم كمل حوات الله شو عتش حوات كم تدبرني إلى جاكم يدبرني أتشانا وده الله just do your business تبعك هذا راح يسرح كم تحطنا قلت بلونا بردوش هكذا نحن تتسوى عنا يقول الحوات تتسوى كاي بدي مقول بدها سنة يقول بتتسوى هوا كاي بتتسوى عنها قلوا مين ويتحدثنا قلوا بنجلي أبصح بودي he's coming back توديجو ما يتولى تنسونا ترى يقول سكت كهول بزعبة إنتان ورخب عندي كله مس إنتان ترخب يكون سامس عندي تسابيخنا خمسة عامد كوين أتجن كريستوس وجه عندك كمزي إنتان وتلا بكاف مثل كتزار كتلا لك يسألني كمل لازم بقرما كمل لازم بحالي كمل لازم كم تتقط خطو تفتو هالو الديكونسي بحالي المزل بقرما كلها أنواع أكتر بركاية آمين هذا يقول كتب لهم زيادة يبالا سك كبر مسؤول زيادة نوري لهم نقارب لنا نبحنا لازم نقوم أنا أتوقعنا نقاربنا زيادة يبالا كبري وسيدي لهم سيدان تزبعوا كبر أملاح لهم يبيسير أملاح كبير أنتي قصو إسكنا قصو زيادة يبالا كبروا أتعب ولا إسكنا نقول نحن هاهم إسكنا تعولا وانفا زيادة تتحيز أرزي مثل كات مسيا بوستري قال لي كل شيء تحس أنا دحواتي كم أكل كريستوس تبين هم مثل كات دور روزي إسلام سيد أنت بجاجي له مش مستوى كنت سبخاله هنا هيدو كنقبلنا تحس ما من دخل نزلهم كان عاد لو تقول تعطى برتع هذا برتع كريستوس ودي أملاح أمين دحواتي تحس ما في دليله سيد أنا ريتارخ I am more than words actually I have to learn ቸርች ሊነግረውም ብዙሃት ዓበይቲ ቸርቻት አለው ምን ነገር ናይ መንፈስ ቅዱስ ሌላ ከም ቀበሌ ተመራሪጾም በቃ ዕቁብ ገይሮሞ ተመራሪጾም ዓለም
سجل وحدات كلنا كم زمان أنا بس كخبر نسوي نفس كويس أنا جماله وزكاه مو كنا على دو على سير هيس كان أبزبيت كأ حنش نقدر كبدي ساعة متبع المحجي كان بحنش أكسلرت قبل ما فست الأول ما راح كلا الأول مو سي زي عليه بنت حملنا عليه كنا فكروا كنت بعد ما يربلكم لكن أجزاء بتاع ما بزكين لأني الناس بقى خمسي خير كله بقى بنتزارع من برسكم يفكر مسعى من بالك نقدر تودي حواتي كنت زمرنا بر بتحذر نقدر سيد أنت يقولون نام تحذر نام تقول لي أكيد أنا كان صف قدري نقدر كنا 5 عامل يسوع ترى لنا أمين حواتي كل نقدر كحلفي سو هم تدبل لنا بعد ما يدبلكم كويتان كمية لنا نهاية رأيها نجزاء غير عملك بمثاله بقول له بقى بقول له بصح بقول له حسابك بقول له حينها أفكره نبص أيكها كم بصح حواتي تايل له فقولي بس عملها سلسلة حدلا إحنا فقول بس عملها كنا بنسحب لنا نحن حدنا خانتاي لازم نقبل خانتاي دلينا كنا نقبل كنسلي مسؤول العلم زيادة بتعني كم زبون بقول السنوات نورمال توقع من زارو كلهم زيادة كم قرر دعني يتفتحنا لأن حالنا نحن نقدر حالنا تخيل الناس بقول زارو هذه كنا دي أسكت أبينا أن الحال مخناته things are greater in a very tremendous way نبخلينا خيرنا يدعم أبزي نخدر خيره end of 20 أنا قرر حساب كرينا حريمكم نحن كنا يفرحنا عمل حواتي سو زي عليكم تبنا لنا ويتهاي بارخ ويتخم معت كل سبب حجوا قبلنا بدنا له I don't know what's happening but I know things are getting ready getting hard أبزع السماء نسمع له بس إحنا قري كيف زي عليكم سنة عمل حواتي سيد عند الله يزهر نحن عمنا إحنا أمين نيستيق تقرأتي سو زي عليكم بارخ كاب عمله كاب عيننا عملنا كاب عمله عين زبل كاب كل كون عليه keep your eye on Christ هتحاوكا هترساي كذا أنت كسيتاي أنا قلت كذا أنت كاسيو سو نبدأ عن كلمة كويت هاي بارك أنا بدأ عن تحويسه ويتبرتو إلى نهارنا I'm here for Christ برتو أجو هذا خبرتو إحنا هذا كريستوس بخلنا ده الحوار معنا تبع عند كريستوس حكون كملوا المسحة كريس مزمورات كملوا أنت عليهم هايلو برهانين مدحانين كمان أسفل إذا أنا حيلي هو ده كمان أسفل أنا عندي أحفر نوع لما نكتب لهم حوالي أب زمن زي يمود أتى أحد سبيد من أحد لهم أجل قال اسم الله لهم نقدر أبوست يجزاني سبيد من أحد لهم كريستوس تشفينه لكن حوالي إحنا الذي مجارج هكذا عند كريستوس نملا أمين حوالي بس باسترايز أبا بس ما نتأبا بس ما نتأبا بس زيادة إذا حد جنيا زي سنة ولا زيادة ما ملش ما الأختلاف مثلا له زيادة إزي واقع تخفيله لتحنّله بناس أيكون تخفيله وين بدنا نعمله so keep yourself clean هون يكونوا كم تقولي لهم حازو اللي قرأكم يهم تعرف نعمل اللي قاس نحكي لهم نفس نحكي لهم بتوجه بك تلاقي سناقة لما نودي بك حاجة كده سيريس كوينا نزين على أديسنا بتوم بتصبي وين القرار بدنا 2026 special so إذا يباركوا أكازيل بهم بك just take some time قال سيريس أقول لهم أنا سيريس نقول لهم هم تحرف كنا نقول لا part time store قالوا مساعد سلام صدق أصلا يقولنا fresh time بدي أبي أمين حواتي so إذا سنة بيننا حدا نبرز أكون كريستوس يتر عبي كريستوس great أقول أبسماي great man of God بحاله لو يلا good and faithful servant نابز إتر great بحاله أبزي so great يسوع ترى أمين لهم ما أخذ نوسيو نبي الخلصيو سعد البركة جهم لو فدوا قاعد هم بصحوا وثاني الحكي منفس وريد له هي عند يقول له ويتعامل منفس كل سوى وريد له هم مرة لهم منفس كله هنا تمنجر كأن كرم سكرت سعد كم منفس يفسنا أمين حواتي سيلو تقدف حديقو أمان قدي تقدف عم راح يدلنا سعد مسامي كل سلامي حد يسرب راهو welcome قلتي أسكين المرتان أنا بارك ذكرك اليوم أنا من الله حدش نتعاف نتحازن أمين حواتي إذا غير حازيلو حنجيلو بسبسحنا الله يبغى إحنا خا حازنا هم تفاصيل رئيسك حنا معطي سبهم نعايد أملهم من عايد من الحكي هنا تخوابرنا تفعلنا هم كين مسيحين يدينا سيريس كسر ويتاي بارخ I'm so ساعات بدنا كله ربع أنا I'm just fighting with my boss ربع يلي نالوزي زاهر end of this يب ما تقولي معنا كله زاهر كيف تقدر قبل كان له سألي له تم بوس لبيني ما له حوادي هالآفيكم ربع كم نزل إذا شرط قصة الولادة محل شرط كندي أو كان بوتالو 10 3 4 5 سليتي الله عديتات
سو سبلا كورلايت لنا سبلا ذا تشرش ذا أنا بركب ذا تشرش أسئلة كذي أنا عامله بقول غير دزار بالو ربع دلوس قربات له أنت أبيت هكذا كيف فتح وان سلينا له كيف نوزس كيف فتح كمان أنا هيس عليك أوي إذا لك أنت فوق واحد لنا أنا ربع فتنا له this أبد أقول end of this year إذا أبير سيريس كنا هذه church كنا دايبو إذا أبير بورسات اللي له بوسين تصفاتات يقول له سخافين كأ ربع تتعرف أوي كان تقدمنا إس أيدل كنا نقولكم أود دكنا سرحنا كنا تاتنا أيدل اللي نسمعه أمانغو كريستوسن أمانغو دلوا نقول أيدل فاودي يسوس قالوا خاطر قاعد لها أود دبلة ناتكا نقدر ناتكا إنترست دكها قلنا من قلنا بدنا كده دكها حدا كسر حكا بقوله ده كريستوس معنا معنا زين منه سو أيدل أيدل يقول أودها أيدل سحواتي إذا بيقولوا من الوقت ده يقولني إيه أنا فما حد يسمع صوته هذا اللي بيطلع لي فلاس زي أيدل كلمة كده هذا سو سبت أسعد لي أسعد مسؤول هم قاعد يقولوا أبزنا بس اللي بلا أسعد تقريبا مسؤول هم قاعد يقولوا كنتي أحسب حالي إلى ما قال ما have respect for God أمين أحوالي لا بد نخبر have respect for God أجهم إزي نجزع عليه رأي لما مش ما قلنا ولا بحسب نهور يكون رجعهم أسعدنا زيادة كل اللي نلاقي تحلينا خبرنا أنت عمك هم دروب باي ستوب أنا قبل كان زيادة لما سو زيادة بس عنا لنا طريقة لهم الله يباركم مزمرا قالوا من استراحتهم الله يباركم فتحزنا حكينا ويتا يبارك ويتا أوكي بلادين he has so much message for us هذا سلسة عم يقول له so زيادة تهاو هذا بسم الله بسم الله حسنا حكيني حاجة نقدر نقول stop هاي قبل جزء he doesn't have you don't have time for him he doesn't have time for you so كان قبل سرحنا في الطريق أنا أقول بسم الله فتو ويتا زيادة يرجع minister نقبل شو خيرنا نقطع بس هذا أمين بحبادي كل لنا كنت ناقل كل لا كان جزء أنا مسكوس كم إلى last week كذا فلت أنا بصح نقدر لين إذا قبلنا زيادة كابتن سوينا نروحوتي سوينا أنا كحاجنا خبرنا هنا زيادة إيش بيقولوا له هذا الحاج نقدر نبرس بالليل أنا نزرع أمانة له ويقول لك كنسي زيادة نقدر نسوي حالي زيادة سيريس كده حراي زندك نحا سبوا كنا نحط سبوا نقدر نحل فلو سيريس نقدر نحل فلو سو كارثة أقول لك أنا سيريس طبعا ناس زيادة سو كسيريس نتي نزارة ودي كونس نتي دبي نشرب زيادة نحسس ولا لا شيء سيريس زيادة سيريس مسحابها زي تودي ودع الله من سيدلو بين شبشبان يوقف لحنا كل قبلنا عمين حبات سيريس it's not a fiction it's serious he's coming back so ويتا يباركم عزيز أفكاركم بخصوص حسب كيدنا كهذا إبننا نبشرنا ب أمين أبلون أوكي لا ربنا تعال ويتا سند بس يقول لك هذا مسؤولنا وعنا بس قرب دليل لا ما يدل يسوس الله كذا نزله لاست ويك قبل ربع ويتا كل جزء بحبرة نوصله سواءنا إسك هاللويا هاللويا إسك أتأول الموس كالذي زي عكرزي لو ما جس كم زبالي هنا مسؤول حاجة تانيس هم هرمنا سكنا قرانيو خير سكنا حذرير زبوخ أملاك أنا بتاعنا أبجمي لا أتونا نحماني زمانا أقوله ببزح نقدر كيرنا لنا لو بيقول يخبروا له دان كهوس الكلو سكا خوس الكلو سكا لا يقول نحواتي أرزو كم وعينة كلو تدخل اللايف بحماق لايف بكاربينتر لايف دقنا توقع هذا زي بلقات بتفضل كام بتكيف كبير نحواتي مشي زي أبي رزق لوني هكراني مسوح كيرنا سنة يكون لنا فيه أقربكم زي ما يكون سنة يكون لنا اسك أمسكنا كانوا بلو كسر حجي قلدي رأيه كسر حجي بأخا قليدة بحواتي قليدة لو ما كنت بقى إسحاس التي مسألة لها أنت هم قبلنا نأخذ رأي مراه كل قديفة لا تقديفة قل قديفة تقبل خلي كله
ዝኸብር እዩ ኣብ ምስነተይ ኣብ ግዜታት ኣዳዊ ሰገርገር ክብል ኣብ ራኽነተይ እናደለለ ናይቲ ሓለዋ ወቓት ድማ ሓንቲ ደመና ብሕረቱ ዘለዓለም ኣቦታትና እንታይ ከም ዝነበሩ ትፈልጡ ብፀሓይ በብዕራይ ብምንም ደየምነቕቦ ነገር የለን ንሕና ግን ኣባና በዝሑት በቲ ወዲ ኣምላኽ ክንኣምስ ካብኡ ኮይንላ ኣሜን ኣሕዋተይ እስከ ንገሮ ክንደይ ነገር ኮ ኣምሊኾም ንሕና ግን ኣባና በዝሑስ እግዚኣብሔር ነዚ ነገር ገይሩና ሞ ኣመስግንዎ ኣሜን ትርጉም ወሲድና ጎይታ ነመስግነካና ድገበርካዮ ኣይንዕቆና ድነገበርካ ኣይርስዖና እስኻ ከምኡ ስለ ድገበርካ ንሕና ከቢርና ኮፍ ኢልና ዘለና ኣብዚ ሃሌሉያ ክብርኻ ከምቲ ኣብ ኣዳም ሂዋን ንመጀመርያ ነበረ ብሓጣቶ ምክንያት ዝኸደ ክብርኻ ኣበና ተመሊሱ ኣጎልቢብና ኣሎ ክዳን ጥራይ ዘይኮነስ ክብሪ ኣምላኽ ክብሪ ናይ ኢየሱስ ሃሌሉያ ክብሪ ሓደ ሓደ ወዱ ኣጎልቢብና እዩ ሃሌሉያ እዩ ንዓና ኣብዚ ክንወስዶ ኢና ሕዚ ኣሕዋተይ ብሓቂ እስከ ጎይታ ከምኡ ይድገና ዶ ብሓቂ ከምቲ ዓንቱ ኣብ ፀሎት ዝበሃሉ ነበረ እንተኣሚንኩም ነዚ ስጋ ክርስቶስ እንተኮይኑ እንተኣሚንኩም ነዚ ደም ከዓ ናይ ደም ኢየሱስ እንተኢልና ተኣሚና ሎሚ ፈውሲ ኣሎ ቦታ ሎሚ እንጋፍ ኣሎ ኣሜን ኣሕዋተይ ሃሌሉያ እስከ ጎይታ እዚ ኣብ ቅድሜና ደሎ ስጋኻ ኢልና ኣሚና ኣለና ኣብ ቅድሜና ደሎ እዚ ደምካ ንብል ኣለና እዚ ብድበልዓና ቆፅሪ ንመዘከርታኻ እግዚኣብሔር ክገብሮ ንገይ መዘከርታ ወድኻ ስለንገብሮ ነመስግነካ እንሆ እዚ ብድበልዓና ብሰግና ቆፅሪ ስለንናገር ስለንፍወስ እግዚኣብሔር ነመስግነካ ኣላ ሓሳብ ድናገፍ ኣሎ ድፍወስ ኣለባለ ካብ ድሓዘና ክንናቐል ኢና ሎሚ እዚ ብሓቂ ስጋ ክርስቶስ ወዲ ኣምላኽ ኣነ ይረኮስ ስኻትኩም ከዓ ውሰድ ተባለ ክርስቶስ ሓደ ንሱ ኢሉ ኮነ ከምኡ ማይቱ ንኣና ፈውሲ ክኾነና መግቢ ክኾነና ሃሌሉያ ሕማቴ ከምኡ ጎይታ ክንደቀኒ ክርስቶስ መግብና ክርስቶስ ፈውስና ካሊእ ስጋ ይተበቀ እሱ መግብና እሱ ፈውስና ሰት የሱ እዩ
فوز يكون قويتا السقا خير هللويا يتنسعي حي فسس سانتا كارابا شاكاتا يتنسعي حي يفسس حي يكزابير هللويا يتنسعي حي هللويا كبر كله يسوع سنجل على العالم تاريخ وارث نتوم بالكمزام في السقا وصلوا بلو نحن ندلعنا بحسن زمروا يسوس صباح العلو وأمسكنوا لما خمسين عام الحمو أسيب أنتي بس حد نحب الحاجات تفسر له ما حدش كنا عندنا يومه خمس كلهم بس ده يومه بحسب سنتنا فوس عبدنا فوس عبدنا فوس حلالنا فوس أم أجرنا فوس يكون حين خلقنا سوينا حين خلقنا زمروا هللويا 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 يتنسعي حي بسيبنا يتنسعي حي نعم لك أنا بيتا يتنسعي حي حمام تموقع وصا يتنسعي حي هللويا منفس نترجع حمام كهب تموقع وصا يتنفسعي حي يتنسعي حي the resurrection power of Christ the resurrection power of Christ the resurrection power of Christ فوز يقول كريستوس ودعنا فوزه حدا غير في فوز نقولهم كا فوز بالنسبه نقولهم كا نكفى نقول تكبر سيبي بيش راكا كذا يتسعي حال كريستوس ودعنا كموتا نتزو حي رقانا حيل مرحتي حيل أبدقنا حيل أمزمران حيل أمزال حيل أم كل ما زماننا حيل نببر نسلير نخدر نختلك يس هاللويا سي هاللويا سكاو لو مسبوق منفس لا بحكي اللي على الكفوس بمزع منفس تمرنا بزرد عننا بس منفسين عن بعض بالسماء هذا ممكن يوم حتى ممكن تمام صحتي هذا صحتي وان كريستوس ودي أملاك نبي دم لسه دم نفوس دم لازم دم لسه دم سب قبل دم هاللويا بلاد إحنا ترتينا الولادة سجاها كنت فوسنا بسمرات قصر تفوز كنت بعلنا تفوزنا على لون بيتنا تفوزنا حلارة تفوز زجاج تفوز يسوع it's congregation تفوز ويدا إذا بوتا سيد الورس كان مسك بليان كاز بوتا سيد نزه هاللويا بمنفس كان سيد نزه أبصر دخومات زيادة كبر خاطر نفسك أمو قرأت مرة سيد سنة حدا مسك كلا كبر مع الله هاللويا مكسن حلم كبر نزل على مكان آمين كبر هاللويا ويتهاي بارك أمي دست بالجزء كأقول تخو كله سوء إخوات قلت أحمر حقه كله كل نقد سلام سبق إخواتك سبب هنزو سبب لفوسه لأن يقول سبب هنزو سبب لفوسه عمرك هنزو قل كل جزء سي أبير هنا سنة لحظة سبحان الله في سنة هنا سنة يعني بانا سبب جنيرنا جودينا قال أملاخ ناب الشركينا صحتنا نفس مزانا الشركينا أتا سلسلة فانا يمود أتا فتوين كيدنا
Ja, sei. Das ist swish bin. Es ist bezis. ويتعالى مسكنك لنا أنت عب أملاخ تبارك نبيت كان خير مسمول مستحقوس كيلو هاليلويا حجر ما قويتا الصحة لقص نقستات أملاخ مالختي قويتا هاليلويا نسخة عبي خان أملاخ كالنا قويتا حجر ما Ja, حاول أنزل زاحم. Ja, bolos. እግዚአብሔር ይመስገን ክብርን አምላክ ይሁን እንኳን በሰላም ነበር እግዚአብሔር መጻፉ ከምትል ሁሉ ጊዜ ልሙድሉ ልብለ ማለት እግዚአብሔር አምላክ ይመስገን ድምጽን ኦኬ ናይለው ናይ መጨረሻ ይሆን ማለት ና ካብቲ ዘዳለና የንበር ትምርት ያይ ወዳን እንዲው እኳ ትምርት እንዳወሰነ አሁን ከልከልና ህተታት ካ እንዳወሰነ ይስቀይድ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ተዘይን ፍልጦ አምላክ ባሊ ግለጸና እግዚአብሔር አምላክ ይመስገን አብዚ ተወዲው ካዜ ምለስ ካለ አብ ሰማይ ከና እንሮክ ማለት ንዙ ምለሰልና እግዚአብሔር ይመስገን ስለዚህ በክርስቶስ ሐድ ሐሳብ ዝኾና እቲ ከምቲሉ አይኮነ ዘገድስ በክርስቶስ በሐደ ወደ አምላክ ሐሳብ ዘአመና በሐደ ክንጓዕ ዘለና እግዚአብሔር አምላክ ይመስገን ካብታ ዓቢ ውድቀት ናይ ቤተክርስቲያን ካብ መጀመርታ 40 ክፍለ ዘመን ዝነበረ ካቶሊክን ኦርቶዶክስ ለተፈላልዩ ቤተክርስቲያን ዓቢ ሽግር መጽ ማለት ነው ስለዚህ እከለ ከምቲ ምን ክርስቶስ ከዛም ዘአመና በቲ አኑና ቤተክርስቲያን በስላሴ ከዛም ዘአመና ኩልና በሐደ ክንመጽ ኤግዛክትሊ ማለት ይኩን ግን ተሐደ ከይ ወንጀለ በፍቅሪ ተሐይፎ ያዝነበር እግዚአብሔር አምላክ ይመስገን ክብሩን አምላክ ይሁን ስለዚህ በከምዚ አይነት ረድኤት ክትማራረሱ ይደሊ አምላክ ይመስገን ክብሩን አምላክ ይሁን ተዘይ ተገልጸና አይተገልጸናን ናአካስ ተገልጽ ተሐደው ሃው ተገልጽ ለሆነ ይሄድ እግዚአብሔር አምላክ ይመስገን ክንጽልናሞ ናብ ዝቅጽል ማን ሐልፍና አምላክና እግዚአብሔር በጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ስም ነመስነካልና አብ አምላክ ስለዝኾንካ ስምካ ይባረክ ቃልካ ድማ መንፈስ ቅዱስ ገለጸልና እግዚአብሔር ትሪፍ ዘለ ግዚያና አኸንህብ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ኣብቲ ዝሓለፈ ፍላይ ብዝራእና ኢየሱስ ክርስቶስ እንታይ ከም ዝኾነ ኣብቲ ናይ ጉባኤ ከልቀደን 451 ዝነበረ he is truly man and truly God very Dios very hemo በናይ ላቲን ማለት ነው ስለዚህ እቲ ፍጹም አምላክ እንኳን ዝገልጽ አምላክ ፍጹም ዝገልጽ ተኾነ ዚያዳ ግን ሙሉ ትርጉም ስለዘይህብ ነቲ መንነቱ እሱ እንታይ is truly God እሱ በሐቅ አምላክ እሱ ድማ እንታይ በሐቅ ሰብ ናይ በሐቅ አምላክ ናይ በሐቅ እንታይ
ናይ ባሕቂ ሰብ ዝመስል ዘይኮነስ እንታይ እሱ ኤግዛክትሊ ሰብ እዩ ቃል እንታይ ኮነ ስጋ ሆነ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ከመይ ገይሩ በሓንሳ ኢኻ ክልቲኡ ህዝብ ትሩሊ ማን ትሪዘር ሓንሳ ከመይ ገይሩ in 1% ከመይ ገይሩ ይኸይድ ንዝብል ቃ ተጠቅምሎም እግዚአብሔር አምላክ ይመስገን ንሱ ከይተሓዋወሰ ከይተደባለቀ ኣብቲ እተን ኣርባዕተ ኣሉታይ ዝበሃል ኣብቲ ናይ ጉባኤ ክርቅር ዝነበረ ብዘይ ምትሕዋስ ዊዝኣውት ሚክስቸር ብዘይ ምድንጋር ኣብ መንጎ ክልቲኦም ናይ መንነት ናይ ሰብን መንነት ኣምላኽነቱን እዚ እንታይ የለን ምድንጋር ዝበሃል የለን ወላ ሓንቲ ምድንጋር የለን እግዚአብሔር አምላክ ይመስገን እቲ ሳልሳይካ ብዘይ ምምቃል ኣይምቀልን ኢኻ ክልተ ሰብ ኣይግበርን እዩ ክልተ ኣምላኽ ኣይግበርን እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን ብዘይ ምምቃል እግዚአብሔር አምላክ ይመስገን ወይ ከዓ without division እትራባይካ ብዘይ ምፍላይ ወይ ከዓ without separation ማለት መለኮትን ሰብአውነትን ንሓድ ከይተፈላለዩ ኣብ ሓደ ኣካል two natures in one person ዝብል ካብቲ ብዙሕ ዝረኣናዮ ኣብ ዝሓለፈ ግዜ እዩ ነይሩ እግዚአብሔር አምላክ ይመስገን ሎሚ ከዓ እንታይ ኢና ክንገብር መቸም ስም ወሳኒ ነገር እዩ ስም ብፍላይ ናይ ኣምላኽ ስም ወሳኒ ነገር እዩ ስሙ እዩ መንነቱን እዩ ኣምላኽ ስሙ እንታይ እዩ መንነቱ እዩ ዝገልጽ ናይ ኣምላኽ ስም ንሰብ ኣምፂኻ ልጥፈ ይተብለልና ኣምላኽ ዝበሃል ሰብ ኣለና ድዩ ኤሊሆም ዝበሃል ሰብ ኣለና ኣለና ድዩ ምናልባት ካልኣይ ስም ከይህልወኩም ኢለን የብልናን ኣዶናይ ዝበሃል ሰብ ግን ኣሎ ኣዶናይ ዝበሃል ስም ኣሎ ፈፂሙ ንሰብ ክውክል ዘይነበረ እዩ ምክንያቱ ኣዶናይ ናይ ምንታይ ምን እዩ ስም እዩ ናይ ኣምላኽ ናይ በይኑ ስም እዩ ኣምላኽ እዚ ኣዶናይ ማለት እዩ ኣዶናይ ዝበሃሉ ግን ብዙሓት ሰባት ርኢና ኣለና ዋላ ንፈልጦም ሰባት ዘይፈልጦም ሰባት ማዕዶ ዝሓለፈ ግዜ ቅርባ ግዜ ከማን ናይ ኣዶናይ ዝበሃል ናይ ኢንፍሉዌንሻል ፐርሰን ዘሎ ብኢትዮጵያ ኣብ እስራኤል ክኸይድ ምስ ኣተወ ኣብቲ ኤርፖርት ማለት እዩ በታ ስሙ ጥራይ እንታይ ገይሮሞ ኣይንወጥቶ ኮን ኢሎሞ ኣዶናይ ስለ ዝኾነ ስም በታ ስሙ ካብታ ኤርፖርት ዝኩሉ ካብ ኢትዮጵያ ናብ እስራኤል ከይዱ ካብታ ኤርፖርት ኣገይሮሞ ኣዶናይ ዝብል ምስ ረኣየዎ እስራኤላውያን ዝዳ ምክንያቱ ኣዶናይ ዝበሃል ንቀልል ኣይኮነ ኣብ እስራኤል ማለት እዩ ከዓዱ ብቐጥታ ከዓ እንታይ ገይሮም በሊሶም ንዓዱ ማለት እዩ ጅስ ቀሊል ኣይኮነ ማለት እዩ እቲ ናይ ኣምላኽ ዝግባእ ብዘይረዲእትና ንገብሮ ኣይኖ ከይተረዳእና ንገብሮ ግን ናይ ኣምላኽ ስም እዩ ናይ ኣምላኽ ናይ መዓርጉ መፀውዒ ስም እዩ ናይ ምንታይ ናይ መዓርጉ መፀውዒ ስም እዩ ኣዶናይ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚ ኣዶናይ ንኣምላኽ እምበር ንሰብ ይበሃል ሰማዕና በዚ እግዚአብሔር አምላክ ይመስገን ክብረን ኣምላኽ ይኹን ስለዚ ስም ወሳኒ ማለት እዩ ንኣምላኽ ስሙ መንነት እዩ ስለዚ ንእግዚአብሔር ኣቦ ካብቲ ክርስቶስ ኣምላኽ እዩ ዘብለና ንኣምላኽ ዝተዋህበ ስም ንክርስቶስ ከዓ ተዋሂቡሎ ንምንታይ ዝተዋህበ ስም ንእግዚአብሔር ኣቦ ዝተዋህበ ስም ንመን ተዋሂቡሎ ንክርስቶስ ኢየሱስ ከዓ እንታይ ገይርና ኣሎ ተዋሂቡልና እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ከምቲ እግዚአብሔር ኣቦ ዝተዋህቦ ስም ኣብ እዚ ኣብ እንታይ ንረኽቦ እግዚአብሔር አምላክ ይመስገን ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 110 መዝሙር ዳዊት ምዕራፍ 110 ጥቕሲ ሓደ ማለት እዩ ጎይታይ ንጎይታይ ፀላእቲ መርገፅ እግርኻ ክሳዕ ዝገብሮም ኣብ የማነይ ተቐመጥ በሎ ጎይታይ ንጎይታይ መርገፅ እግርኻ ንፀላእታ መርገፅ እግርኻ ክሳብ ዝገብሮም ምንታይ ተቐመጥ ኣብ የማነይ ተቐመጥ በሎ ይብል ዳዊት ኣብቲ ዝርርብ ናይ ስላሴ ኣትዩ ይስምዕ ዘሎ ኣብቲ ስላሴና ሓሊፎም ክዛረብ ከሉ ኣቡ ኣትዩ ኣብቲ መንፈስ ብመንፈስ ኣትዩ እንታይ ዝገብረሎ ዝሰምዖ ዘሎ ጎይታይ እዚኣ ኣብ ማቴዎስ ምዕራፍ 22 ኣላ ጎይታ ንጎይታይ ዝፀላእትኻ መርገፅ እግርኻ ክሳብ ዝገብሮ ምንታይ ተቐመጥ ኣብ የማነይ ተቐመጥ በሎ እግዚአብሔር ይመስገን ማቴዎስ 22 42 ክሳብ 46 ረኽቦና ተመሳሳሊ
ክርስቶስ መን ይብልዎ ኢሉ ባዕሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኢሉ መሳሓት እግዚአብሔር አምላክ መስግን አብሮ ረኽበና ስለዚ እቲ ቃል እዚ መላእክቲ ኣይኮነን ተዋሂቡ መላእክቲ ተባሂሉ ዝብሉ ዘለዉ ንመላእክቲ እንታይ ተገበረን ኣይተዋሃበን ንመላእክቲ ከምዚ ተዋሃበ መራገፀ ብምንታይ ኢና ንረክብ እንተራኢልና ኣብ ዕብራውያን ምዕራፍ 1 ጥቕሲ 13 ዕብራውያን ምዕራፍ 1 13 እስኪ ካብ መላእክቲ ንመን እዩ ንፀላእትኻ መርገፂ ሓሳብ ዝገብሮም ኣብ የማነ ይተቐመጥ ዝበሎ እስኪ ንሓደ ንመላእክቲ ከምዚ ኢሉ ዝተዛረቦስ ንመን እዩ ንመላእክቲ ኣይተዛረቦን ፀላእትኻ መርገፂ ሓሳብ ዝገብሮ ኣብ የማነ ይተቐመጥ ዝበሎስ ንመን እዩ ዝዛረብ ዘሎ ንጎይታ ኢየሱስ ብዛዕባ ምክንያቱ ተንቢብናዮ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይዛረብ ስለዚ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተዋህበ ቃል እዩ ሕጂ ምክንያቱ ንመላእክቲ ተዋሂቡ ኢልዎ ዝብሉ ስለ ዘለዉ ማለት እዩ አምላክ ይመስገን ክብርን አምላክ ይኹን ስለዚ እቲ ጎይታ ተባሂሉ ተተርጉሙ ዘሎ እቲ መብዛሕትኡ ግዜ ኣቦታትና እግዚአብሔር ኢሎም ተርጉሞም ዘለዉ እንታይ ንሱ ያህዌ እዩ ማለት እዩ ኣቦታትና እንታይ ተርጉሞም ዘለዉ እቲ ጎይታ ተባሂሉ ዘሎ መብዛሕ ኩሉ ግዜ ይኮን መብዛሕትኡ ግዜ ናብ እንታይ ተርጉሞም ኣለዉ ናብ ያህዌ ዝብል እሱ ይጥቃል ማለት እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን እቲ አዶን ዝብል ምናልባት ኣብ ቁጥሪ ኣብ ቁጥሪ 11 ዘላ እንተዳ ቀረባሃልያ ቁጥሪ 11 እያ አዶናይ ናይ ዕብራይስጥ ቃል ኮይኑ ካብቲ አዶን ዝብል ቃል ዝወፀ ትርጉሙ ከዓ እንታይ ማለት እዩ ጎይታ ማለት እዩ አብርሃም ይመስገን ወይ ከዓ ሓለቃ ሎርድ እቲ አዶናይ ከዓ አዶናይ ማለት ከዓ ጎይታ እቲ ሓደ ጎይታ እቲ ሓደ ከዓ ጎይታይ ማለት እዩ ስለዚ በግሪካ እንታይ ብሎ ኪሪዮስ ይብሎ ብናይ ግሪክ ቃል ከዓ እንግዲህ በግሪካ እንታይ ኪሪዮስ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚ ኣብ እዚ ቃል እዚ ኣብ ብሉይ ኪዳን 334 ግዜ ተጠቂሱ ኣሎ እዚ ቃል እዚ እንታይ ኣብ ብሉይ ኪዳን 334 ተጠቂሱ ኣሎ እግዚአብሔር አምላክ ይመስገን ካብዚኣቶም እቶም 30 ንኣምላኽ ዝገልጹ እዮም ተረኺቦም ዘለዉ ኮይኖም ተረኺቦም ዘለዉ እግዚአብሔር አምላክ ይመስገን ካብቶም ንሰብ ዝተገልጹ ተዋሂቦም ዘለዉ ድማ ዮሴፍ ጎይታ ተባሂሉ ኣሎ ብልዕሊ ኣሕዋቱ ጎይታ ተባሂሉ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚ ንኣምላኽ ዝገልጹ ኣለዉ ንሰብ ከዓ ዝገልጹ እቲ ጎይታ ዝብል ተዋሂቡ ዘሎ ስም ማለት እግዚአብሔር አምላክ ይመስገን ኣብ ልዕሊ ኣሕዋት እንታይ ከም ዝኾነ አዶናይ ዘይኮነ ተባሂሉ ዘሎ ዮሴፍ አዶን ተባሂሉ ኣሎ ኣብ ልዕሊ ኣሕዋቱ ዮሴፍ ማለት እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚ እቲ ኤአይ ዝብል ተወሲኽዎ ዘሎ አዶናይ ዝብል ንፍጹም ምቁፅፃሩ ወይ ከዓ ኣብሶሉት ኮንትሮል መታን ክመልክት ኢሉ እዩ ተወሲኽዎ ዘሎ ማለት እዩ አዶናይ ስለዚ እቲ ዘስማዖ ትርጉም ድማ ልዕላዊ ጎይታ ተቆፃፃሪ ገዛኢ ማለት እቲ አዶናይ ክንብል ከለና እግዚአብሔር አምላክ ይመስገን እቲ ያህዌ ስሙ እዩ እቲ አዶናይ ከዓ ማዕርጉ እዩ እቲ ያህዌ እንታይ እዩ እቲ ያህዌ ስሙ እዩ እቲ አዶናይ ዝብል ከዓ ተወሲኽዎ ዘሎ ምዕራፍ ወላ ዘፍጥረት ምዕራፍ 15 ጥቕሲ 2 ንረኽቦና እግዚአብሔር ጎይታ ኢልዎ ኣለዉ ስለዚ እቲ ያህዌ ስሙ እቲ አዶናይ ከዓ ማዕርጉ እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚ ከም ዝበልናዮ እቲ ንላውነቱ ንግዝኣቱ ንተቆፃፀርነቱ ንኩሉ ዘመልክት እቲ አዶናይ ዝብል ስም ንዕኡ የመልክተልና እግዚአብሔር አምላክ ይመስገን እዚ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 8 ጥቕሲ 1 ንረኽቦና መዝሙር ዳዊት ምዕራፍ 8 ጥቕሲ ክንደይ ጥቕሲ 1 እግዚአብሔር አምላክ ደቂ እስራኤል ብፍላይ ስም አምላክ ብኾንቱ ከይፅውዕዎ ስቑኢሎም ከይፅውዑ ንኣምላኽ ማለት እዩ ኣብ ዘፀአት ምዕራፍ 20 ጥቕሲ 7 ንረኽቦና ስም እግዚአብሔር ከይቀፅዓ ይተርፍን እሞ ስም እግዚአብሔር አምላካ ብኾንቱ ኣይትፀውዕ ዝብል ዘሎ ምክንያቱ ብኾንቱ እንተደኣ ፀዊዕካዮ ዝስዕበካ ሳዕቤን ዘለዎ ማለት እዩ ዝመፀካ ሳዕቤን ዘለዎ
ዝስዕበካ መቕፃዕቲ ዘለዎ ስም እግዚኣብሔር ኣምላካ ብኾንቶ ኣይትፀውዕ ዝብል ፅሑፍ ኣሎ ኣብዚ ዘፀኣት ምዕራፍ 20 ጥቕሲ 7 እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ ወንቲ እንተዳ ፀዊዖሞ እንታይ ከም ዝኾኑ ገበነኛት ከም ዝኾኑ በደለኛት ከም ዝኾኑ ኣብኡ እውን ረኽበና እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ደቂ እስራኤል ካብ ምንታይ ከም ትማርኹ ካብ እስራኤል ምስ ተማርኹ ናብ ባቢሎን እዚ ኩሉ በደል ዝበፅሐና ደቆም ምስ ተኸትከቱ ምስ ሞቱ ኣንስቶም ብኸራ ምስ ተበላ ኩሉ መከራ ምስ በፅሖም እዚ ኩሉ ዝበፅሐና ምክንያት ሲ ንስም ያህወ እንታይ ስለ ዝገበርናና ብኾንቱ ስለ ዝፀዋዕናና እዚ ኩሉ በደል በፅሕና ዘሎ ኣብ ልዕለና ኢሎም ድሕሪ ምርኮ ባቢሎን ምምላሶም ነዚ ስም እዚ ነዚ ያህወ ዝብል ስም ኣይንፅውዕና ኢሎም ድሕሪ ምርኮ ባቢሎን ካብ ባቢሎን ምስ ተመልሱ ነዚ ያህወ ዝብል እዚ ኩሉ በደል በፅሕና ዘሎ ንስሙ ብኾንቱ ስለ ዝፀዋዕናየ እዩ ስለዚ እንታይ ንገብርና ስም ያህወ ዝብል ኣይንፅውዕና ድሕሪ ኢሉ ስለዚ ድሕሪ ምርኮ ባቢሎን እስራኤላውያን ያህዌ ኣይብሉን እዮም ኣብ ክንዳ እንታይ እዮም ዝብሉ ኣዶናይ እዮም በቲ ማዕረጉ ይፅውዕዎ እዮም እቲ ቃል እኮ ያህዌ እዩ ዝብል እንዳረኣይዎ እንዳተራእዩ ሊትራሊ ተፃሒፉ ከለኩ እዩ ያህዌ ዝብል ቃል ግን ፈሪሖም ብሰንኪ ፈርሑ ማለት እዩ ኣብኣ ክበፅሑ ከለዉ ኣዶናይ ይብሉ ስለዚ ኣብ ኩሉ ናይ ሞለቲ ናይ ቴዎሎጂ ትምህርቶም ኣብ ኩሉ ነገሮም እዚ ያህወ ኣብ ክንዲ ምባል ኣዶናይ ክብሉ ጀሚሮ ካብ ሻዕ ድሕሪ ምርኮ ባቢሎን ያህወ ይብሉ እቲ ቃል ያህወ እንዳበለን ከሎ ሊትራሊ ኣብኣ ክበፅሑ ከለዉ ግን በቲ ያህወ በቲ ስሙ ዘይኮነ ዝፅውዕዎ በቲ ማዕረጉ ገይሮም ክፅውዕዎ ጀሚሮም በቲ ኣዶናይ ዝብል ብማዕረጉ እንታይ ገብርዎ ድዮም ክፅውዕዎ ጀሚሮም ስለዚ ድሕሪ ምርኮ ባቢሎን ያህወ እስራኤላውያን ኣይብሉን እዮም ይፈርሕዎ እዮም ነቲ ስም ማለት እዩ ስም ከሎ ያህወ ዝብል ስም ከሎ እዩ ተፃሒፉ ከሎ ይርእይዎ ከለዉ ብዓይኖም ክርእይዎ ኣለዎ ግን ኣብኣ ስለ ዝፈርሕዋ እንታይ ይብልዋ ኣዶናይ እዮም ዝብልዋ እግዚኣብሔር ኣምላኽ እንታይ ክፀውዖ ዘሎም በቲ ስሙ ዘይኮነስ በቲ ማዕርጉ ኮይንዎ ዘሎ ክፅውዕዎ ጀሚሮም እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ እስራኤላውያን እዚ ነገር ምስ ሓዙ ኣብቶም ሰብ ተዋጊት ዝበሃሉ ኣብቲ ታሪክ እንተ ናይ ቤተክርስትያን እንተ ትግደሱ ኮይንኩም ሰብ ተዋጊት ዝበሃሉ ኣለዉ ሰብቶም ሰብዓት ተርጎምቲ ማለት እዩ ክትርጉምዎ ከለዉ እዚኣቶም ካብ 285 ክሳብ 247 ቢሲ ቅድሚ ክርስቶስ ክርስቶስ ኣብ ዝነበረሉ ግዜ ማለት 72 ይብሎም ገሊኦም ካብ ነፍሲ ወከፍ ክንደይ ማለት ይኾን 72 ካብ ነፍሲ ወከፍ ተወከሉ ገሊኦም ከዓ 70 ይብልዎን ኤኒዌይ ግን ኣብ ካትዕናን እዩ እግዚአብሔር አምላክ ይመስገን በፍላይ ናብ ግሪክ ክልውጥዎን ከለው ነቲ ንክልቲኡ ቃል ነቲ ማዕርጉን ነቲ ስሙን ማለት እዩ ብዝደናገር መንገዲኦም ለዊጦም ዘሎ ፍላይ ናብ ግሪክ ቶም ካብ ዕብራይስጢ ናብ ግሪክ ክልውጥዎን ከለው ክቀይርዎን ከለው እቲ ትርጉም ናይቲ ብሉይ ኪዳን ማለት እዩ ክልቲኡ ብዝደናገር መንገዲ ክሪዮስ እዮም ኢሎም ዘሎ ኣብዚ ተጻሒፉ ኣሎ ናለዚ ክሪዮስ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ኣብ ትርጉም ናይቶም ሰብዓ ክንንብ ከለና ኣየናይ ነይና ይገልጽ ከም ዘሎ ድንግርግር እዩ ዝብለና ማለት እዩ ኣብቲ ናይ ግሪክ ትርጉሙ ድንግርግር እዩ ዝብል ኣብቲ ናይ ግሪክ ስሙ እግዚአብሔር ኣብቲ ናይ ግሪክ ትርጉሙ ማለት እዩ ስለዚህ ነቲ ያህወ ዝብል ናቲ ዝኾነ ኣብቲ ናይ እንግሊሽ ግን ነቲ ያህወ ዝኾነ ናትርጉ ትርጉም ብካፒታል ሌተር ገይሮም ኣለዉ ኩሉ በካፒታል ማለት ሎርድ ኢሎም ኣለዉ ነቲ ማዕረግ ዝኾነ ኣዶናይ ከዓ ብካፒታል ሌተር ጀሚሮም ብስሞል ሌተር ከዓ ገይሮም ኣለዉ ናይ እንግሊሽ ማለት እዩ ኣብታ ናይ መዝሙር ዳዊት ሪኣ ንኽእልና ኣብታ 110 ዘላ ከይድኩም ኣብቲ ናይ እንግሊሽ ቨርዥን ለዊጥኩማ ከማ ተጻሒፍ ኣላ እግዚአብሔር አምላክ ይመስገን መዝሙር ዳዊት ምዕራፍ 8 ጥቕሲ 1 እውን ኣለና ካብ 1 ክሳብ 8 ተራእዩና መዝሙር ዳዊት 16 ጥቕሲ 2 እውን ኣለና ከም ዝበልኩም ምዕራፍ 110 እውን ኣለና ንዑ ዘመልክተልና ቃል ማለት እግዚአብሔር አምላክ ይመስገን እቲ ኣምላኽ ፍላይ ኣብ ዘፀአት ምዕራፍ 3 ጥቕሲ 14 እቲ ዘለኹ ኢሉ ንመንነቱ ወኪሉ ዘሎ
صحف ويكا قال يسوع كريستوس انتو هيبلو ساسواي املاخ زبلنا زلو ماتي تسمو املاخ اتزلخو يزلخو زصات معرف 3:14 من بزعبا سمو كزارب بزعبا مننته زارب كلكو اتزلخو يا زلخو إلى تزازاري والله زال لك ان يسوع كريستوسن بقال بقرات زاري والله اب يوحنس معرف منته 50 منته مارتي مسا يهود نكزارب كله انا ابراهام كيكونن كللخو ابتا تغريኛና ابتا ታይጻፈለ አብርሃም ከይተወልደ አትብል አብቲ ከነ ትርጉምናት መጀመሪያ ግን አብርሃም ከይኮነን ከሎ አብርሃም ታይከደው ከይኮነን ከሎ አነ ነሬ ተመሳሳሊት ናይታ ዘጻት ምዕራፍ 3:14 ዘላን እዛ ዮሐንስ ምዕራፍ 8:58 ዘላ ክልቲ እንታይ እንዝብላ ኢጎ ኤሚ እንዝብላ ማለት ነው ኢጎ ኤሚ የግሪክ ቃል ተመሳሳሊ ቃል ማለት ነው جبتنا تريانا سلزو كون حج فلاليوم مول مالتي عادي عين ترجمه يبكان يدنا غركاي ابتنا غريك ترجمه ግን ታዩ ንክልቲን እንትን ዘጻት ምዕራፍ 3:14 ዘላን አብዛ ዮሐንስ ምዕራፍ 8:58 ዘላን እንታይ ዘልዋ ኢጎ ኤሚ ክልቲን ቃል ባል በሐንሳ ተጣሚረን አለው እግዚአብሔር አምላክ ይመስገን كم زبالكم يسوع كريستوس ساب ماتياس 22 تسكن ببنا توسخ مرتان انت وت زرع لكوا ماتياس 22 43 نسخة داويت اتشي كبر عن حدن فريساويين بتاعكم كلو يسوس بزعبا كريستوس انتاي يمسلكم ودمنيو إلو حاتتهم بزعبا كريستوسي تاكيبهم كلهم فريساي مات كريستوس من يمسلكم إلي حتى مولو فريساي نسخة داويد نسات يا سوري إلو حاتتهم نساتهم دما ودي داويد بولوه نساتهم دايما لسولو ودي داويد يو إلى من المسلو يسوع كريستوس كامل يسيو شو أنت هيبلو نسخة داوود دا قويتين صلاتهم تحت أجرها خاصة عزقو درسهم ويكأس عزقورم أبي ما نيتقم بزبون النبل منفس كم يلو قويتاي يبلو نودو دا قويتاي يبلو يو كم يجيرهم يبلو يلو أنت هيقبل مولو يواتر مولو هجي مبارسي داوود نقويتاي جمع أي ملسو مرسي بلو أسأل إلى مولو يفلتني دام بابو كلوس ولا حنتي يتردون بارس داوود نقولتها كابز بلوس كما يلدع يود يخون بلوم هذا كوك قالكم اللي صلوا أي كألن السي سلازي داوود بزعما من قال زي حجي بزعبا من النتو بزعبا جزارو سخم تزارو يزارو بزلو داوود من منفس كون تزارو بزعبا كريستوس سلازي نعاقا من يو أي ملا سلون ودي خون لهم لازم مرسي بلهم زخول النام بابو كله مرسي بلهم سكن بزعبا جزارو سي زارب زلو لازم كابتا معلتي كا حادو كا حطو دفيرو بحمز بليل بدحرز قال زيا حتى زبحال تاريخو حطوا ينبرون كمل سولي كانوا جابر مسكين كم زبالكم تي نبت إيجو يمي اللي وانت زاري بقول لبتنا إذا ساعات مرة تي إيجو ما زبل أتليس ونجيل يوحنس شو عتك جه بوحده إيجو يمي زبل صحف ولا جابر من مسكين أنت واحدة أنت جه كنت جه شو عتك جه زبل زأكل إيجو يمي زبل صحف نركب من جابر من مسكين النتي سلزي يسوع كريستوس بجزين بوبوتان زي درت pre existence سلوه أملاخي تنا أملاخ زتوهاب أسمات تنا أملاخ نبين زوكل قال ويك نمن الناتو زحبر نما عرقو زحبر قال نمن توهي ولا
ንኢየሱስ ክርስቶስ ንባዕሉ ተዋሂቡሉ ኣብ ኣምላኽ መቸም ቀልዲ የለን ብስሙ እግዚአብሔር እስራኤላውያን ከይፅውዕዎ ከም ይፈሪሖም ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ግን ኣነ እንሱ ኣነ ኢሎ ኣምላኽ ከም ዝኾነ ተገበሮም ዘሎ ዝነገሮም ዘሎ ካብ ግዜ ወፃ ከም ዝኾነ ካብ ኩነታት ወፃ ከም ዝኾነ እሱ መጀመርታ ዘይብሉ መወዳእታ ዘይብሉ ኣምላኽ ምዃኑ እቲ ዘለኹ ዘለኹ ዝበለስ እሱ ኢጎ ኤሚን እሱ ኣነ ስለዚህ ኣምላኽ ክንብሎ ከለና ክርስቶስ ውዕዩና ይኮናን ኣምላኽ እንብሎ ሰባት ስለ ዝበልዎ ይኮንና ኣምላኽ እንብሎ ጉባኤ ተኣኪቡ ሙቕ ምስበልና ይኮንና ተራሳሲና ኣምላኽ እንብሎ ኣቦታትና ስለ ዘጽንሑልና ይኮንና ኣምላኽ እንብሎ እንታይ ዳ ክርስቶስ ንሱ ወዲ ህያው ኣምላኽ ምዃኑ እንታይ ከም ዝኾነ ስለ ዝኣመንና ኣምላኽ ከም ስለ ዝኾነ ስለዚህ ንሱ ኣምላኽ እዩ ንሕና ከዓ ሰብና ንሱ እንታይ እዩ ካብ ግዜ ወፃኢ ንሱ ብስጋ ስለ ዝረአና ንሕና ይረአና ግን ብስጋ ስለ ዝተገልጸ ትሕቲ ሰብ ስለ ዝኾነ ካባና ንታሕቲ ወይ ከዓ ምሳና ከማና ጌርናዮ ብልክዕ ከማና እዩ ግን ንሱ እንታይ እዩ ዘለኣለማዊ ኣምላኽ እዩ ብግዜ ዘይደረት ኣምላኽ እዩ ብኩነታት ዘይደረት ኣምላኽ እዩ ኣብ ካብቲ ኣብ እምሮና ዝሓዝናዮ ባውንደር ዘቐመጥናዮ ካብኡ ንላዕሊ ክርስቶስ ኣነ ኢጎ ኤሚኤ ኣነ ትዘለኹ ዘለኹ እዩ ንሱ እግዚአብሔር ኣምላኽ ብዘፃ ተዛረቡ ኣብዚ ዮሐንስ እውን ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ኣነ ዝበለ መቸም ደፊሮም ኩል ኣነ መንገድን ሓቅን ህይወትን ኣነ እንጌራ ህይወት ኣነ ኣፍ ደገ ባጊዕ ኣነ ሞት እንታይን ትንሣኤን ህይወትን እሱ ኢጌ ኦይሚ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ብግዜን ብቦታን ዝድረት ፍጥረት ካብ ወፃኢ እዩ ኢየሱስ ካብ ወፃኢ ኣምላኽ እዩ ንሱ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ሓደ ግዜ ሰባት እንታይ ኢና ንገብሮ ንኣምላኽ ክነርክቦ ስለ ዘይከኣልና ናብ ቦታና ኣምፂና ማዕረና ንገብሮ ንፍትን እሞ ከም ማዕረ ኣምላኽ ክንከውን ሽዑ ንደክም እንታይ ንገብሮ ሽዑ ናብ ማዕረና ንውርዶ እግዚአብሔር ይመስገን ኣምላኽ ካብዚ ደይባለህና ንሕና ዝተለወጥና ተወሊድና ንዓቢ ንኣርግ ንመርዖ ነብል ንወልድ ንሽይብ እዚ እናተመለጠ ይኸይድ መቸም ንረባረበና ግን ተፈጥሮ እዩ ንሱ ተለወጥና ንሕና ኣምላኽ ግን ይልወጥን እዩ ክርስቶስ ግን ይልወጥን እዩ ዘለኣለማዊ ኣምላኽ ሕጂ እግዚአብሔር ናብ ቦታና ይነውርደና ንክርስቶስ ናብ ቦታና ይነውርደና ወለካ ሰብ ስጋ ተተገልጸ እግዚአብሔር ኣምላኽ መስክ እሱ ግን ኣምላኽ እዩ ምክንያቱ ዝበዝሕ ግዜ እንታይ ነው ዝበዝሕ ሕቶታት ኣብቲ ኣምላኽነት እዩ ወላ ካብ ሰብነቱ ፍልልሊ እንተሃለወ ነገር ግን ኣብቲ ኣምላኽነት እዩ ክሳብ ሕጂ እንታይ ዘሎ እቲ ዓብይ ምፍላይ ዘሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ኣነ ኢሉ ዝተዛረቦም ካብቶም ብዙሓት ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ኣነ ኢሉ ዝተዛረቦም እንትራልና ኣነ መሲሕ ኢሉ ኣብ ዮሐንስ 4:26 ዘለኣለማዊ ኢሉ ኣሎ ዮሐንስ 8:58 እንታ ዝበልኮ ማለት እዩ ተዘለኹ ዝበሉ ንዘለኣለምነት እዩ ዝውልክል ካብ ግዜስ ወፃእ ከም ዝኾነ እዩ ዘመልክት ዘለኣለማዊ ብርሃን እየ ዮሐንስ 9:5 ትንሣኤን ህይወትን እየ ዮሐንስ 11:25 ኣብ ናይ ኣልዓዛር ዝነበረ ታሪሽ ግዜ ማለት እዩ ኣልዓዛር ምስ ሞተ ክተስእ ከሎ መንገድን ሓቅን ህይወትን እየ እዚ ኩሉ ግዜ ንዛረቦ ኣብ ዮሐንስ ምዕራፍ ክንደይ ዘሎ ምዕራፍ 14:6 ዘሎ ከዓኒ ንህይወት እንጌራ ኣነ ናይ ህይወት እንጌራ እንታይ ኣነ እንሱ እሱ ከዓ ኣብ ዮሐንስ ምዕራፍ 6:35 ዘሎ ኣፍ ደገ ኣነ ኣፍ ደገ መን እዩ ኣነ
أبولي كنا كم أزبل سبلو زخلو زكم نو بزعبا زيهم تزاريهم حليفهم أبولي كنا زنبر كلهم نبيات حافتن كلهم تايم بزم بزعبا زيهم تزاريهم حليفهم بر بزع أتعنت نسي أي بولم كريستوس ترايخ مايلو سلازي يسوع أملاك كم سلازي قلنا ملكته وبحرياته قاعد تجلي سميهم يسوع كريستوس كله تي أملاك زجبره أمدري أي جبره مالسي أملاك كل أملاك الناتو كله ترى تجلسوا أبكين مخون قوم زخيل حيلي له بزلوا ملأت ملكت كنا بينا بره أبتسق حرير نبره كن بأملاك الناتو خايز جبره بزحات نيره زبز أيو أقل قلوتنا كريستوس جن بحيل منفس قدس بحيل منفس قدس كم زوالكم بملأت أنت دا أملاك الناتو بملأت تجلسوا أبكين مخون زخيل حيلي له دو قبل زخيل يلن كري أول زخيل أنت جبري يلن أبتسقى وشتي أو أنت نيرو أبو ملكوت نيرو جابري مسجد سلازي العالم هو النتو يسوع كريستوس حدا كابتي أملاك زبلو كاركتر أنتيو زي العالماوي إيو سب زي العالماوي كن مالت كاب زي العالم ينبرن جن كحجيجن زي العالم كنبري سب زي نبرو لجزية نيريو كريستوس زي نبرو لجزية جن ينبرن ولد زي نبرو لجزية أي نبرن إساس شعاته شديشن رأي أسكن إساس شعاته شديشته نو إساس ساكنتن أوه سوري إساس شعاته وقال ثانية شعاته شديشته هزان توريلنا ودت واهبنا يمو اتجزأتها أمم كويو سموون قرم مكر برتو أملاخ أبو زل العالم مسمى السلام كبا سمي أبو انتاي نايز العالم أبو سلازي يسوع كريستوس تاي زل العالموي أملاخ عندي زل العالموي زل العالموي زل العالم كاب زل العالم زل العالم كاب انت يا حد حاول له كاب هلم زبل زل العالم ناب هلم زبل زل العالم يلو حد حاولنا هو زارك كله كم تاي كاب حد هلم زبل زين عمرنا زي بصح كابو ناب حد هلم زبل ايو كقلص اللي تطعموا اللقال لازم كوميو كريستوس كان تاي كوميو كله تبعينتنا هፃنتي እሱ እንታይ ኣምላኽ እዩ ኣምላኽ እዩ ንሱ ምልኣት መለኮት ተብሎ ሲያስኮ ብዛዕባ ዘሰዋይ ኣምላኽ ኢሉ ነትውል ነቲ ህፃን ተወሊድና እንታይ ኢሎ ህፃን ተወሊድና ወዲ ተዋሂብና እዩ እቲ ግዛእቱ ኣመንኩ እዩ ስሙ እውን ግሩም መካር ብርቱዕ ኣሜን ደትም እንታይ ኣምላኽ ብርቱዕ ኣምላኽ من يسوع كريستوس أزجي برت عملاق ينسو بزهري خاني أبو زل العالمي زل العالموي كريستوس أب كل بتاع يركب كم زولكم بسبب النتو أب كل بتاع يركبني بسبب النتو هم زحلفهم زرعنا يو أب يرسالم ترى هلي أبى ترايزله أب حد جزان تهليون أب تجزا ترايزله بسبب النتو بعملاق النجد تجن كزيه يدرته بتاع يدرته أب كله بتخاير كم ما تس عصر شو من إسراس رأيه مناته أقدر أسأل زخون كذا الله كلته ويسأل سخينا بسمي أبتاع كبولو أنا كأ أبو ما أكلهم يمه كلته خباخاتكم ما مدري بزلم من وانا جر كله أنت تسامعوا كابتاع بسمي يزل أبيك وحبامي إلا كان بحدش ولا كم الله هجي كلته ويسأل استبزخونه أبزخونه يكون كرنعات علم نعمت درتني لتزخون أبزتوسن أبزي أنت أب سلسطنا ممكن تسلسن ترى حليو أبكالي اللي مارتي حج أبزي أجنت أبزنا بسمي كلتا ويسلسه أبزخوني يكون بوتا أنت رأت أكيبك أب الله
ኣብ ኩሉ ይመልእ ማለት እዩ በኋላ ኣብ ኩሉ ይርከብ ዘብለና ወል ዘለውን ንስዩ ኣብ ዝተፈላለየ ቦታ ኮይኖም ብስም ክርስቶስ ምዝእከቡ ብዝብልዎ ከዓ ነገር ከዓ ኩሉ ምሳምዑ ኣብ ኩሉ ነፍሲ ወከፍ ቦታ በኣምላኽነት በሉ ታስፋያ ማእኸልኩም ኣለኹ ዝበል ኣምላኽ ተዘይኮልኩም በለ ነይሩ ኣይበለን ነይሩ ኣምላኽ ስለ ዝኾነ ግን ኣብ ኩሉ ብምልኣ ስለ ዝርከብ ኣብ መንጎ ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ዘለዉ ቁፅሮም ብዘይገድስ ናይተን ጉጅለታት ቁፅሪ ማለት እዩ ኣብ መንጎ እንታይ ኣሎ ብሓንሳብ ኣሎ ስለዚ ክርስቶስ ኣብ ኩሉ ቦታ ይርከብ እዩ ካብቲ ናይ ኣምላኽነት ዝውክል ኩሉ ከዓ ይፈልጥ እዩ ክርስቶስ ከዓ እንታይ እዩ ዘይፈልጣ ነገር የለን ንሕና ንፈልጦ ኣዝዩ ንእሽተይ ነገርና ንፈልጥ ንሕና ብጣዕሚ ንእሽተይ ነገርና ንፈልጥ ክርስቶስ ዘይፈልጥ ኣብ ቅድሚኡ ግን ወላ ሓንቲ ነገር የለን ኩሉ እዩ ዝፈልጥ ክርስቶስ ኩሉ ምፍላጥ ከዓኒ ናይ ኣምላኽነት ባህሪ ናይቲ ዘይምቀል ባህሪ ኣምላኽነት እዩ ኣምላኽ እዚ ንማንም ፍጡሩ ዘይማቕሎ ባህሪ ንዓና እኳ እንዳፈተወና እቲ ናይ ኣምላኽ ዝግባእ ባህሪ ግን ኣየማቕሎን ይንሱ ዋላ ዘመን ህይወትካ ሙሉእ እንተፀለኻ እሳስ ብፍፅም ስናይቶይት ኣይንኾናና ነሳ ኣምላኽ ዘማቐሎም ባህርያት ኣለዉ ዘይማቐሎም ከዓኒ ባህርያትካ ኣለዉ ካብዚ ሓደ እሱኻት ንኣምላኽነት ዝግባእ ከም ዝሪኦን ዘለና ከዓ ዘይምቀሉ ባህርያት እዮም ኣምላኽ ፍቕሪ እዩ ኣምላኽ ሰናይ እዩ ኣምላኽ ምሕረት እዩ ኣብ መንነቱ ግን ወጋዕ ደጋ የለን ኣብ መንነቱ እንታይ የለን ወጋዕ ደጋ የለን ሰይጣን ኩሉ ፅቡቕ ነገር ነይርዎ ብዙሕ ፅቡቕ ነገር ነይርዎ ሓንቲ ነገር ግን ደልዩ ነቲ ልዑል ክምስል ፈቲኑ ወዲቑ ከዓ ኣብ ወጋዕ ደጋ የለን ስለዚ በቦተና ንሓዝ ማለት እዩ ሽዑ ክነምልኽና ክንፈስስና እግዚአብሔር ኣምላኽ ይመስገን እሱ ዝደኮና ብምሕረት ዝተቐረብና ውርድ ምዃንና ተረዲእና ናብኡ ክንቀርብና እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ኩሉ እንደገና ኣብ 28 20 ኣለና ኣብ ማቴዎስ 28 ኣነ ከሰማ ወዳእቲ ዓለም ምሳኹም እየ ዝብል ንኣምላኽነቱ ዝውክል ቃል እዩ ዮሃንስ 3 ኩሉ ከዓ ይፈልጥ እዩ ዮሃንስ 2:24 ዘሎ ብዛዕባ እስከ ዮሃንስ ክንደይ 2:24 ኖ ሶሪ ያ ዮሃንስ ኢየሱስ ግና ኣብ ሰብ ዘሎ ባዕሉ ይፈልጥ ስለዝነበረ ኣብ ምንታይ ዘሎ ኣብ ሰብ ዘሎ ባዕሉ ይፈልጥ ስለዝነበረ ሓደ እኳ ብናይ ሰብ ነገር ሰብ ክምስክረሉ ኣየልየን ንኩሎም ይፈልጦም ነበሮም እሞ ኣይኣምኖምን ነይሩ ኣብ ሰብ ዘሎ ኩሉ ነገር ክፈልጥ ዝኽእል መን እዩ እግዚአብሔር ጥራይ እዩ ንሕና ኣብ ሰብ ዘሎ ኩሉ ነገር ይንፈልጥና ካብ ኣምላኽ ተቐቢልና ግን كل ነገር ክንፈልጥ ንኽእልና ምግላፅ ከምታይ ተዋሂብና ካብ ኣምላኽ ምግላፅ ተዋሂቡና ጊፍት ማለት እዩ ከምኡ ዓይነት ሰባት ኣለዉ ክንፈልጥ ንኽእልና ካብቲ መንፈስ ተመቒልና ንእሽተይ ማለት እዩ ክርስቶስ ግን እንታይ ኣብ ሰብ ዘሎ ኩሉ ነገር እንታይ ይገብር እዩ ይፈልጥ እዩ ንሱ ኣብ ሰብ ኩሉ ዝፈልጥ እንተደኣ ኮይኑ ከዓኒ ኣምላኽ እዩ ማለት እዩ ኩሉ ኣብ ቅድሚኡ ዝስወር ነገር እንተዘይሃልዩ ኣምላኽ እዩ እግዚአብሔር ይመስገን ዮሐንስ 21:17 ኣለና ራእይ ኩሉ ከም ዝፈልጥ ማለት እዩ ራእይ 2:23 ንደቃ እውን ብሞት ቀትሎም እየ ብዛዕባ ኤልዛቤል ይዛረብ ዘሎ እቲ ፅሑፍ ተዳልያ ዘለዎ ሓሳብ ግን ኣነ ልብን ኮላሊትን ዝምርምር ምዃነይ ከዓ ብዘለዋ ማሕበራት ክፈልጣ እየን እንታይ ዝምርምር ልብን ኮላሊትን ዝምርምር መን እዩ ኣምላኽ እዩ ልብን ኮላሊትን ክምርምር ዝኽእል ኣብ ልቢ ዘሎ ኣብ ኩሉ ክፈልጥ ዝኽእል ክመራምር ዝኽእል ኖ ሰብ ኣይኮነን ኣምላኽ እንተደኣ ኮይኑ ጥራይ እዩ ልብን ኮላሊት እንታይ ዘሎ ክፈልጥ ዝኽእል ስለዚ ሰዋይ ክርስቶስ ከዓ ኸውን ክርስቶስ ከዓ እንታይ እዩ ንሱ እዩ ኩሉ ከዓ ይኽእል እዩ ክርስቶስ እንታይ ኩሉ ከዓ ይኽእል ክርስቶስ ከዓ ዘይኽእላ ነገር
ولا حنت نجار يلا أوكي كله خمسة خيل فيليبي سلسته إسنا حدن فيليبي سلسته إسنا حدن بيتنا كلكم الكل زكاة على حيلي نمن نفرق ديو ويس نروح ديو نتايز وزلا نمن نخلكم الكل زخيل نخل زملك ترى أخوين أملاخي نخل نتاي كمال كلو زخيل حيلي نتكبر سقوم أنت كمثل نزنا يورد سجانة هكبريو كله وتاي لازم تذكر الصوص نتاي كله يخيل جابري مسكن نابزي متفاق أي كيدني كريستوس نابزي مهلاو نابزي متفاق أي كيدني كريستوس هذا إبراهيم معرف حدا كم عسرته كسب عسرته قتلنا تسحب مرتي أي تفن ويا كايلو وطن كاني كم أونا إبراهيم معرف عسر سلسة تقصي شو ما انتظر يسوع كريستوس نتاعي تمالن لومن نزل عالمن نسي بعده እግዚአብሔር ይመስገን ስለዚህ ካብቶም attributes of God ዝበሃሉ ንኣምላኽ ንበይንኹ ኩሉ ዝኽእሉ ዘይምቀሉ ባህርያት ካብቶም ቀንዲ ክበሃሉ ዝግብኦም ናብ ዝንርኢ ዘለና attributes of God ባህርያት ዘይምቀሉ ባህርያት ኣምላኽ መን ኣለዎ ክርስቶስ ኣለዎ ኣምላኽ ስለ ዝኾነ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን يسوس ود سوون تباهيل له يسوس كان بزعب أملاك النوت نزارمني زريحنا هجي اسك توسخها نابل بيز مس حسابي رومي معرف شعت حمش رومي أبوتات كأناتهم يوم كريستوس كابسك خباتهم يوم نسون زر العالم بروح أملاك لخلون أمين طيب نسو نزل عالم بروح أملاخ بزعبا كريستوس يزارب زلو كم تجيه بعض بلو وسب زي كونه سب تراجع كونه سي سنتاي لاين أملاخ وني بس كخبتم زر أيهود انت كونه أملاخ جنينسو بس كخباتهم تكونه نجار جنس انتايو بروح أملاخيو زلالة ما أملاخي هجي حنت وسخت الكره بزعبا أملاخ النوت مرتي ما عليه يقول النديو ولا إبراهيم ما يعرف حد في الله ما يعرف إبراهيم ما يعرف حد زلا بتهكل نأملاخ النوت تقلت أمه إبراهيم ما يعرف حد يوحنس ما يعرف حد كساب معرف كساب تقصين في الله كساب تقصين 14 زلا أملاخ كم زخون الناس زمر كتلنا زين هجي كسلاز بس حلنا إنه كله خنا في الله يوحنس بزاك جي خالص بنايو جابر أملاخ مسجن تحنتي تيتوس معرف سوري معرف كلته تقص 13 14 اتبروخ تسفان نايتؤز أملاخنا مدحني يسوع كريستوس انتي اتبروخ تسفان نايتؤز أملاخنا مدحني يسوع كريستوس مجلس كبري إذا ترى لي هذا اللي قال نايتبروخ تسفان نايتؤز أملاخنا مدحني يسوع كريستوس سلازني كريستوس تايب له أملاخ يقول له زيادة أملاخ يقول له يسوع كريستوس بزعباته وهو زل تخالد يكون داري زله بزعباتها كريستوس تملكت أملاخنا أملاخنا تتوكل كال مع كده بلا اللي جاب أملاخ مسجن اسكن بزعب أملاخنا تونا يمترشها إبراهيم عرف اسكنهم بدحن عرف حاله أملاخ بزوج سعان بزوج من قدرك قدام نبوتاتنا بنبيات غير مستزاربهم أبزن دحروت معتاتنا عنا بتوراث كل زجبره بقوون على مزفترة بخلق قات مخانة فترهم زخون خبز يرلنا نسونا يكبرون نصبرقن كصباحرين كله بحيلك قالوا صير كلوس من صحاتنا مسجبره عبل علي أو يمان قرمات قمته نسونا يكبرون نصبرقن كصباحرين كله نمن كصباحريو نمن نصبرقو نأملاخ
ካብቲ መላእክትን ብዙሕ ዝበልፅ ስም ዝወረሱ መጠን ክሳዕ ክንዲ ከባባቶም እስካ መላእክትን መን እዩ ንስኻ ወዲእኻ ኣነ ሎም ወለድካ ከም ብሓድሽ ድማ ኣነ ኣቦ ክኾነ ንሱ ወለድ ክኾነኒ እዩ ዝብሎ ከም ብሓድሽ ድማ ነቲ በኹሪ ናብ ዓለም ክእትወን ከሎ ኩላቱ መላእክቲ ኣምላኽ ይስገድሉ ስግደት ይቕበል እዩ ክርስቶስ ስግደት ኣምላኽ ስለ ዝኾነ እንታይ ይግበር እዩ ስግደት ይቕበል እዩ ክርስቶስ ብዛዕባ መላእክቲ ከዓ መላእክቱ ነፋሳት ነገር ገልቶ ሓዊ ዝገብር ይብል ብዛዕባ ወዲ ግና ኣታ ኣምላኸይ ኣምላኽ ብዛዕባ ወዲ ዝብሎ ዘሎ ሕጂ ርእይዎ ኣሰብኡላ ተቓል ኣምላኽ ብዛዕባ ምንታይ ብዛዕባ ወዱ ዝብል ዝዛረቦ ዘሎ ስልና ንሓልፎ ብዙሕ ግዜ ግን ክንተክረሉ ካ ይግባእ ሓደ ማለት ኣብ ከምዚ ኩነታት ብዛዕባ ወዲ ግና ኣታ ኣምላኸይ ዝፋንካ ንዘላለም ይነብር በትሪ መንግስትኻ በትሪ ቅንዕና እያ ብዛዕባ ወዲ ግና ኣምላኽ እንታይ ይብለሉ ኣታ ኣምላኸይ ዝፋንካ ንዘላለም እንታይ ይገብር ينبر بتر من قصتها بتري كان عناية صدق فتقة دابلا يغسل كم زبال نايت تصح سلسلة سكن مكان ملاقة المنيو صلاة خمر قص أجرها ساعة قبرهم عبي ما يتقمت زبله لما هنم نمالا حدث بأي تزارب إجابي ربه نمن ده نكرسوس يسوس ስለዚህ አምላክ መስገን ኢየሱስ ክርስቶስ ፍጹም ወይ ከዓ he is truly God and truly man ፍጹም አምላክን ፍጹም እንታይ ነው ሰብን እዩ እግዚአብሔር ይመስገን አንተ ነገር እግዚአብሔር ይመስገን አበ ዝሓለፈ ግን እንታይ ለኩም ነይረ ብፍላይ ኢትዮጵያ ብዙሕ ዘስፋሕፍሕ ዘሎ እምነት ተዳ ብዙሕ መንገዲ ካምስ ናይ ብስናትና እምነት ምቅስቃሳት ማለት ምስ ዝመሃሰል ተመሃሲሉ ዝኸይ ዘሎ ግን ከዓ ጉጉይ ዝኾነ ትምህርቲ ንናይ ስላሴ ትምህርቲ ካዚ ይቅበል ኦንሊ ጂሰስ ኢሎም ንገዛ ርእሶም ዝፅውዑ ንሶም ከም ዝኾነ ብዝሓለፈ ግዜ ርኢና ነርና እግዚአብሔር አምላክ ይመስገን ሕጂ ከዓ ኣብዚ ኣሜሪካ ዘሎ ምክንያቱ ኣብዚ ስለዘለና ከዓኒ ብፍላይ ነዞምና እሽቱ ያንግ ዝኾኑ ሕጂ እውን ዝመፁ ብዛዕባኡ ዝሓለፈ ሓስብ ነይረ ኣብ ኣሜሪካ ፋስተስት ግሮዊንግ ሪሊጅን ካብ ምስልምና ቀፂሉ ማለት እዩ ከዓኒ ኦንሊ ጂሰስ ይኮነን እዚ ሌተር ዴይ ሴንትስ ወይ ከዓ ምስ ሞርሞንስ ኤግዛክትሊ አይ ቲንክ ዶንት ቲንክ ሶ ሞርሞንስ ግን ንዑ ብብዙሕ መንገዲ ዝመሃሰል ብዙሓት ኣመን ሰዓብቲ ከዓ ዝርከብ ዘሎ ኣሜሪካ ማለት እዩ ስንታይ the Church of Jesus Christ of Latter Days Saints Church of Jesus Christ of Latter Days we call Latter Day Saints ኢሎም ዝፅውዕዎ ናይ መወዳእታ ዘመን ቅዱሳን ተባሂሎም ብትግርኛ ከዓ ከምኡ ይባሃል ማለት እዚ እዩ ካብ ምስልምና ቀፂሉ ብጣዕሚ ካብ ፔንቴኮስት ላዕሊ ማለት እዩ ካባና ላዕሊ ፋስተስት ግሮዊን ዝኸይ ዘሎ ምእማን ሲኢና ኣነ I don't know ማር ስለዚ በፅሕና ቀርባና ስለዚ ንዓና ብዝፀሉ መንገዲ ስለዚ መፀና ግዲ ኮይኑ ግን ብዙሓት ሰዓብቲ መንእሰያት ዝረክብ ዘሎ ሕጂ እዚ እምነት እዚ እዩ ካብ ፔንቴኮስት ላዕሊ ማለት እዩ ሕጂ ቀዳማይ ንመን ሰሪዕዎ ንምስልምና ቀዳማይ ሰሪዕዎ ንኻልኣይ ካል መን ነዚ ሰሪዕዎ ነዚ ዝብለኩም ዘለኹ ሳልሳይ ፔንቴኮስት ሰሪዕዎ ስለዚ እንታይ እዩ ዝብል ከዚ ትምህርቲ እዚ ኢልና ከዓ ክንዛረበልና እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚ ብፍላይ ከዓ ሞርሞንስ ኢልና እውን ኤግዛክትሊ ቆርብ ይፍለይ ግን ሞር ምስኡ ከዓ ይመሃሰል ማለት ነው መስናይ ሞር ትምህርቲ ናይ ገዛ ርእሱ መፅሓፍ ኣለዎ ናይ ገዛ ርእሱ ባይብል እኳ ዝቕበል እንተኾነ ግን መብዛሕቲ መምርሕታቱ ግን በቲ ናቱ ዝኾነ መፅሓፍ ይትኸይድ እግዚአብሔር ይመስገን ስለዚ ብዙሓት ፕላኔታት ከም ዘለዋ ሚሊዮናት ዝቁፀራ ፕላኔታት ከም ዘለዋ እዩ ዝኣምን ሰባት ከዓ ቀደም ኩሎም ከዓ ማለኽቲ ዝነበሩ ሰባት ኣብኡ ይቕመጥዎም ዝነበሩ
حجين نا أملاخ كم تغيروا لساتهم كلتم أملاخ زخون تراخيهم كم جنبري خانتي كم زخونوا إليهم كم سوالله خبعتهم اليوم كم تاكم تولد كواتكم تولد مات اجي سمعهم حدش سمعوا كلها كم زي صوص واي كم مالت يقرمك كاي دحر خنا لمرك هي تغير مر سلازي اليوم كا كم كودنا قدسنا قال مريم كم ساعه ترخيبو كريستوس كا تويدو لوسيفر كحوينا نمانيو حويو سرش دبرو تخلو مش قريب هو صار حكمي حوينا كلتا تحتيتهم مجمريا قبائع تغير كلتا تحتيتهم نتحطه بقب من ملسوه يسوع كريستوس بقب ملسوه نسو ግን አይመለሰን ስለዚህ حارسيسو ملاك تحيزو مس يسوع كريستوس واقع نام مدر وريد من تحتي اجي يسوع كريستوس بقبو سرعات حقنا املاح سلازي حلويا املاح يوم زبلن صادو سلازي نفسه كيف امانك حسبو زلو خايبلو نفسه كيف امانك حسبو زلو خانه نا املاخنت نمقيار كصعر اللو نام تقصر له انت راه بتخكل حق املاح فصيمو كم تكريستوس حق املاح فصيمو املاح زخونه نفسه كسو كان تخوني املاح كخوني خلي ابجك زاربو له زيدل قالو ነው ለግን زيوم later days saints ባህሉ ናይ መጨረሻ ዘመን ቤተክርስቲያን ዝበሃሉ ግን ካብቶም በዓቢ እስፋሕፋሕ ዘለው ጉጅለታት እዮም ማለት እዩ كنفلت خاصة زقباي ناتو one more انتايلن أنا نسيت أملاك الله يبلو سمعون لهم كم قاتهم من له female god كم سمكاهم يبليهم ناي قاتهم من له بزح جزء تقص خايم سؤال كيا نامنت تقص انت يمزو ده فترة معرف حدا تقص عسران شدش كم بالك إحنا خمسلنا السبب نكبر سلزبل قالوا سلزي تبعتين نسان غير فترة مكاسلة تبليس بتحتيها سلزي تبعتين تينن أنا سان كأني روي كله خالهم زبل كابت قلة كابت بزح زاربهم قال أملاخ تزن بمتى يكبر يستوعل سلزي نتقال أملاخ كل مرة مرخاء صبغي نو هاي كرباني جاس سمع عيدلني أنت ما علت بقدر يخسمعها كسمعوا خا خليه نوع زخون مقربات ترى غيركا كن نغزار اسخا تدحن لتم سمعوا خا انت تقبر تدحن جابر مسكن الذي املخ بزي مدب يكون بهند بزمهرنا بزي مدب يكون እግዚአብሔር بزي مدب ድንገት يكون زفلتنا املاخ purpose ስለዘለው አላማ ስለዘለው ክንጠንፈ ስለዘይደልይ بزخون يكون بزي يكون ትምህርት ተሳሒብና كابتيم نايول الناس سفرانا كن لك أصلا زيد الإجابير أبوكم ولد كوينا خن مالس نقالوا خاء بتهكل بجبو ممكال مالتي زي جبو زي كونس زي جبو ممكال اللندي نتقالوا بتهكل كم تقال أملاخ زبلودي كم تبع باولو كم تقال أملاخ زبلودي كم تبع باولو زبلودي كم تبع باولو زبلودي سمري مالكم يقول كم جينا خن مرام رماتي أملاخ يرد النادو جابر بلا خم مسكن سلازي أملاخ وزح من قدر ديننا كساب حجي أملاخ خرد الناي جابر مسكن يجي انتهي دي مسلكم تحر حدا جزيم زخون يكون كم زيار استخدام كلها نو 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 كي تقرب زيا موس واحد صباح نقول سم متفقه نابزي كون بوتا مسكدخه أبزا خوينا تماهرنا حجي مور سيرش ناتكم يحجون زيادة ناتكم يتالش مجن نحنا بزي كوينا نزارب قبونا خاص لزغون سبكا خطف سيدنا حنت سبكا خطفين كنت فين لنا كابتي أملا خذها بيننا سفرة
እግዚአብሔር ይመስገን ንጸልሞ ምናልባት እንተ ዳ ሓደ ወይ ክልተ ሕቶ ሃልየን ካኒ ኣብ ኣገን ሓንቲ እንታይ ማዕዳ ከም ምኽር ማለት እዩ ርእይቶ ይትፍቀድኒ ሶሪ ሕቶ ተራ ሃሊኩም ብሓንሳብ ኮይና ክንምለሳ ንኽእልና ተዘይጎነ ግን ርእይቶ ዝበሃል ግን ኖ ነትና ሕጂ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ጸልሞ ሹዕ ብድሕሪያታ ካሜራ ተጥፋ አምላክና እግዚአብሔር በጎይታ መድኃኒና በኢየሱስ ክርስቶስ ስም እንመስግነካልና እግዚአብሔር ማን ሙኻንካ ከተፈልጠና እግዚአብሔር ማን ሙኻንካ ከተነገርና ክርስቶስ ወደ አምላክ ንሱ አምላክ በትክክል ሙኻኑ እሱ ሰብ ዝመስል ዘይኮነስ እንተዳ ኤግዛክትሊ ሰብ ዝኾነ ክርስቶስ ወደ አምላክ አምላክ ካስለ ዝኾነ ኩሉ ዝፈልጥ ኣብ ኩሉ ዝርከብ ልብን ኩላሊትን ዝመርምር ሙኻኑ እግዚአብሔር ደጊምካ ከተፈልጠና ደጊምካ ትመዕደና ደጊምካ መንገድኻ ተፈልጠና እግዚአብሔር ናይ ምሕረት አፍ ደገ ስለ ዝኸፈትካልና እግዚአብሔር አቡ መጽና አቲና ድማ ስለና ማለሰልና ኣብ ቅድመኻ ኸውልድ እግዚአብሔር ነመስግነካ እግዚአብሔር ንባረኸካ እግዚአብሔር በሽም ኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ንባረኸካ ነመስግነካ እግዚአብሔር እግዚአብሔር አምላክና በጎይታ መድኃኒና በኢየሱስ ክርስቶስ ነመስግነካ አቢ አምላክ ከሞስምካ ይባረክ ምን ምንነትካ ትገልጸልና ስለጸናህ እግዚአብሔር ምን ሙኻንካ ከተፍልጠና ደጊምካ እግዚአብሔር ካብት ዝነበረና መልስና ስለዝወስኽና መልስና እግዚአብሔር አብ ህይወትና ሓድሽ ነገር ስለዝኸውን ነመስግነካ መመለስና ክንፈልጠካ እግዚአብሔር መመለስና ክንቀርበካ ድማ እግዚአብሔር ቃልካ መግላጽ ክትመና መንፈስ ቅዱስ ቃልካ ክገልጽ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ድልና አውሽና ክርስቶስ ከም ክቡር ንጉስ ኮይና ክትማለስ ከም አምላክ ኮይንካ ሁሉ ጊዜ ከሰወጠና እግዚአብሔር ክትረዳና እንጽልያልና በጎይታ መድኃኒና በኢየሱስ ክርስቶስ ስም ክብር ሁሉ ለአንተ ይሁን አሜን።